اج پورے 18 سال ہوئی گئے ماڑا پتر گم۔ سارا علاقہ چھانی ماریا، پر پاپا، تساں نی لوڑ تے مکی گئی، پر اساں اج وی سلیم کی لوڑنے پے آں۔ ماڑا پتر مون دیہاڑی راتی سلیم نی تلاش اچ ہے۔ پاپا، اچھا تساں کچھ کھائی پی گھنو۔ نہیں نجمہ بھین، میکی کسے چیزا نا کوئی دل نہیں۔ تو جل کھانا کھائی گھن۔ ابا جی، میں تساں کی کتنی واری آخیا کہ تساں پریشان نہ ہویا کرو، تساں ماڑے نال وعدہ کیتا سی۔ تے فیر؟ کیا کراں پتر، کدے کدے دل دماغا نا ساتھ نہیں دینا۔ پر تو کدھر جلی ایں پئی؟ میں ابا جی شاپنگ واسطے جلی ہاں۔ ہلا ٹھیک ہے پتر۔ اوکے۔ پاپا، ماڑا مون آخنا، کالج اچ بہوں جاگت کڑیاں تھے، پر سیکا جیا خوش مزاج کوئی نہیں۔ ماڑی ساری کائنات صرف اور صرف سائقہ ہے۔ میں اس نی خوشی کی اپنی خوشی سمجھنا ہاں۔ پاپا، ماڑا مون بہوں لائق ہوئی گیا۔ نجمہ بھین، اج ماڑا پتر وی ہونا تے مون ہار ہویا۔ تو جے میرے ہمیشہ کول رہویں، او وے میں دنیا نوں کہہ داں پرے پرے۔ دل دے کے دنیا توں کون ڈرے؟ تو جے میرے ہمیشہ کول رہویں، او وے میں دنیا نوں کہہ داں پرے پرے۔ دل دے کے دنیا نوں کون استاد جی، اصل وچ میں جدوں وی گانا گانا، میں بہوں جذباتی ہوئی جانا۔ ماڑے نکے بھرو کی وی سناؤ۔ استاد جی، اجازت ہے، میں تساں کی اپنا گانا سناں؟ بسم اللہ، سناؤ۔ پچھے پچھے آندا میری چال ویندا، آئی کیرے والیا ویکھدا آئی وے، میرا لونگ گواچا، او میرا لونگ گواچا۔ استاد جی، کیا ہویا ہے؟ اس نے گانا گائی نا یار۔ استاد جی، تساں ہی کوئی سکھایا نا۔ یار، اس نے بھی گانا گائی نا۔ اچھا، تساں دسو کس طرح گائی نا؟ میں تساں دسنا گانا کس طرح گائی نا۔ ٹھیک ہے استاد جی۔ تو بدلی، تو بدلی، تو بدلی سو وار اسی اک وار بدلے۔ بس تیرے وانگوں بدلے، کدی نہ بدلے۔ بس تیرے وانگوں بدلے، کدی نہ بدلے۔ اے تساں دا بیڑا غرق ہووے، اے کیاں پئے بھونکنے ہو اتھے؟ امی جی، اساں ریاض کرنے آں پئے۔ پترو، ہر ویلے گھرے چ رولا پائی رکھنے ہو، کوئی خیال کریا کرو۔ تساں کی غلط فہمی ہوئی، اساں رولا نہ پئے بانے سیاں، اساں تے ریاض پئے کرنے سیاں۔ اے اک دھیاڑے بہوں بڑا گلوکار بنسی اور ماڑے لکھے گانے پورے گرائیں چ پھیلسن۔ اے گرائیں چ پھیلسن، چاہ، چاہ ٹین ڈبل، چاہ تو، چاہ میں ملنی آں، چاہ، جلو تو دلا وہ۔ اے تکو تماشے، اے گلوکار بنسن، آ ماڑا نک تھک پایا وے۔ چھوڑو جی، استاد جی، او چھوڑو، استاد جی، چھوڑو۔ یار، استاد۔ اک ہور بھین آئی، معاف کیتا۔ اے تو کے بھراواں نے پٹھے سدھے سانگ سنی تے انجوائے کرنی ہے؟ ماں، انجوائے نہیں ہونا، انجوائے ہونا۔ ہے، بھاری انگریزنی بریڈ فورڈ چوں آئی۔ امی جی، تساں کی کیا پتا، اساں بہوں مشہور ہونے آلے آں۔ اوہو، امی ہوراں کی کیا پتا، مشہور آدمی کیا ہونا، اساں لکھاں دے مالک ہوئی جاساں۔ سلیم پتر، تو تے لکھاں نا مالک ہوئی گیسیں، پر بابر، تو نہیں ہوئی سکنا۔ اے کس طرح ہوئی سکنا؟ ہک بھرا امیر تے دوا غریب۔ کدے زندگی چ ایہا جیا ویلا آیا تے میں اپنی ساری جائیداد اپنے پاپے نے ناں کری چھوڑساں۔ کون آیا؟ ماڑا خیال ہے ٹین ٹبر والے پھر آ رہے ہوئے۔ گو، جا تک بوئے پر کون ہے؟ بوا کھڑکنا ہی نہ پیا۔ چھالا کس طرح مارنا ہے؟ لگنا کوئی ایڈوانس دینے دی آیا۔ ابھی آئے گا، تم فکر نہیں کرو۔ آج ہم اس کو چھوڑے گا۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام۔ لگنا میں غلط آ گیا۔ اوئے، خانہ خراب کا پتر، ہمارا پیسہ کیوں نہیں دیتا اوئے؟ ہم پچھلے ہفتے بھی آیا تھا، تم نے ہمیں لارا لگا دیا۔ اوئے، جاتا کدھر ہے؟ پہلے ہمارا 50,000 روپے کا منافع دو، پھر یہاں سے جائے گا۔ او خان صاحب، عقل کی ہتھ مارو۔ میں تساں کولوں 50,000 نہیں کیدا سا، میں تے 30,000 کیدے، 20,000 تو مرزا نا بچہ کنی گیا۔ او خان جی، او منافع جا کے مرزا کولوں کنو۔ ہم نے پیسہ بھی تم کو دیا، منافع بھی تم سے لے گا۔ اصل وچ ماڑے والد صاحب اس لے گھر کوئی نہیں۔ اوئے، ہم کو تو مرزے نے بتایا کہ تمہارا تو والد ہی نہیں ہے اوئے، تاسو پلار نیست؟ او جی، مرزا صاحب تساں کی غلط دسیا، ماڑے ابا تے تھے، ابا تے اس نے مری گئے۔ ہم کو چکر نہ دیو، منافع دیو۔ چلو اے، زیادہ زبان نہیں چلاؤ، اچھا؟ ہمارا سائیکل پر بیٹھو اور ہمارا ساتھ چلو۔ او جی، کے پے کرنے ہو؟ اللہ نا واسطہ نے خان صاحب، تساں دکان پر پہنچو، میں سلیم کی کنی تے ہنے تساں کول اچھنا۔ اور تم کو نہیں پتا ہے، وہ گل خان کا بڑا پہنچ ہے، خیبر سے لے کر کراچی تک مجھے لوگ جانتے ہیں۔ او اللہ نا واسطہ نے خان صاحب، تساں دکاناں پر جلو، میگی ماؤ بھینوں نی قسم ہی، میں ضرور تساں نی دکاناں چ پہنچساں۔ یرا دیکھ، ہم تمہارا قسم پہ اعتبار کر رہے ہیں۔ سچی بات ہے نا، تم آئے گا نا؟ خان صاحب، تساں ایک فنکار نے گلاں پر پہ یقین کرنے ہو۔ چلو ٹھیک ہے پھر، ہم جاتے ہیں۔ مہربانی۔ مرزا جی، ماڑی بھی تو سنو نا۔ ارے چھوکرا، ارے بولو کیا بات ہے؟ مرزا جی، میکی قرضہ چاہیے نا، بیاہ کرنا۔ ارے تم شادی کرے گا؟ شادی بنائے گا؟ ہم نے بھی تین شادی کیا بنگلہ دیش میں۔ ہاں، ارے تم شادی بناؤ، قرضہ ہم لے دے گا پٹھان سے۔ مرزا جی، اے دسو، پٹھان قرضہ دے ہی تے چھوڑسی نا؟ ارے تم ہم کو نہیں جانتا، اس کا باپ بھی قرضہ دے گا۔ ہم بنگلہ دیش کا بہت بڑا بدمعاش ہے، ہم نے تین قتل کیا، جس میں دو بیمار تھا۔ ارے ہم تم کو قرضہ لے کر دے گا۔ ارے چھوکرا، یہ بولو تم کو کتنا قرضہ چاہیے؟ مرزا جی، میکی 50,000 روپیہ چاہیے نا۔ 50,000؟ 50,000 میں تم کو 30,000 ملے گا، 20,000 روپے ہمارا کمیشن ہوگا۔ تم ایسا کرو، شام کو ہوٹل پہ آنا، ادھر مچھلی کا شورما چاول پہ ڈال کے کھائے گا۔ میکی منظور ہے۔ السلام علیکم۔ ارے، 20,000 روپے کا منافع۔ ہم بھی بنگلہ دیش کا بہت بڑا بدمعاش ہے۔ او تینوں اپنا بنا کے سوہنیے، او رچ پاپا، جیڑا راتی گانا لکھیا نا، او سناؤ، اے پرانا ہوئی گیا۔ او یارا راتی۔ او لڈی ہے جمالو، پاؤں لڈی ہے جمالو۔ شرم کھاؤ پاپا، شرم کھاؤ۔ او تو کی کیا ہویا؟ اے تساں نی ہونے والی بھرجائی ہے۔ شرم تو کر، شرم نہیں اچھنی؟ 17 سال نی کڑی کی آخنا بھرجائی ہے، ماڑی عمر تے صرف 17 سال ہی۔ میں تے زیادہ گلاں نہ کرنی، سارا پنڈ آخنا اس نے منہ تے زبان ہی کری گئے، بھائی جان تساں تے پتہ ہے نا۔ اے تہاڑے مراس پنے نی وجہ تو میں ماویں کول بے عزت ہوئی ہاں۔ تو اپنے کم چھوڑنا کیاں نہیں ہے؟ چل بے عزت کرائی سٹی، چل گچھی تے سود خوراں کی پکڑاں۔ میں نہ گسنا۔ چلو آٹا مکی گیا، منگنا شیرا نے روز ہونے کان مشٹنڈے لوفر لفنگے جنہاں ہون تے۔ او شکر ہے اس بلائی کولوں جان چھٹی۔ چل ہن سود خوراں کی ملاں گچھی تے۔ میں نہ گسنا سود خوراں کول۔ پہلے او مارنے، گھر اچھو تے اماں جھڑکاں دینی۔ میں نہ جلنا سود خوراں کول۔ تو میکی بیوقوف بنانا ہے؟ تساں کی بیوقوف بنانے نی کیا لوڑ ہے؟ او تے تساں تھے ہو۔ ویسے وی تساں کی بیوقوف ہن سائقہ بھابی بناسی۔ اس کی تکی کے تساں اس طرح تڑپنے ہو جس طرح مچھلی پانیے تو بغیر۔ اوئے، کتھے یاد کرائی سٹیا؟ اکھ لڑی وی تے کتھے لڑی؟ او میلانی رانی تے میں گنگو تیلی۔ پاپا، ہن تساں گنگو تیلی نہیں، سیٹھ فخر الدین نی اکلوتی اولاد ہو۔ اوئے، او تے میں ایویں آکھی چھڈیا سا کہ اساں سیٹھ فخر نی اولاد ہاں۔ او واقعی پتہ لگا کہ او امیر آدمی آ تے اسے گرائیں چ رہنا۔ پاپا، میں پتہ کیتا، او عموماً ملکوں باہر رہنا۔ چل، اس کی تاں بعد وچ ملساں، پہلے گچھی ذرا سود خوراں کی تاں ملیے۔ چل۔ جے کدے ماویں ہوراں کی پتہ لئی گیا کہ انہاں نے پتراں نے قاتل تساں ہو، تاں فیر؟ پتر، اے کدی وی نہیں ہوئی سکنا۔ پر فیر وی امی جی۔ اس قصے کی گزریا پورے 18 سال ہوئی گئے۔ جی تساں ماویں نال چنگی کیاں نہیں کیتی؟ او اپنی جائیداداں نا وارث اپنے پترے کی بنان لگا سا، جیڑا ماڑے ہونیاں کدی نہیں ہوئی سکنا۔ اس نا مطلب ہے کہ میں تے صائقہ۔ ہاں ہاں پتر، ہن تو ہی اس جائیداداں پر راج کرسیں، راج۔ دیکھو بھائی، یہ جو تمہارا بھائی ہے نا، اس نے ہم سے لیے 50,000 روپیہ اور اب یہ اس کا ہمیں منافع نہیں دے رہا۔ او خان جی، تساں کی مغالطہ ہوئی گیا۔ او میکی تے ملے صرف 30,000، 20,000 تے اس مرزا نے بچے اپنے جیبے چ پائے۔ ارے کیا بولا؟ ارے ہم کمیشن ایجنٹ ہیں۔ ارے تم ہم کو بول رہا ہے؟ ارے جو تم ہم سے کپڑا لے کے جاتا ہے، اس کا کرایہ تمہارا باپ دے گا؟ مرزا، تو جے روز روز ساڑے نال راتی 12 بجے گچھنا سے شو تکنے واسطے، اس نا خرچہ نہیں سی ہونا، تے نال جیڑے لیگ پیس کھانا سے، ادھر نہیں تہاڑا دھیان ہے؟ ارے رات کو ہم جب فلم دیکھ کے آتا ہے تو گھر میں ہمارا بیوی ہم کو مارتا ہے، اس کا حساب کون دے گا؟ اوئے مرزے، اوئے، اوئے شرم کر، اوئے شرم کر، اوئے، اوئے مرد ہو کر ایک زنانہ سے مار کھاتے ہو، اوئے۔ ارے خان صاحب، وہ ظالم عورت ہے، وہ بہت مارتا ہے۔ کیاں اوئے؟ اساں تہاڑے کی زبردستی کھڑنے سا فلم تکنے واسطے؟ ارے ہمارے ساتھ بدمعاشی کر رہا ہے۔ ہم خود بنگلہ دیش کا بہت بڑا بدمعاش ہے۔ ہم نے ادھر تین قتل کیے جس میں دو بیمار تھا۔ اوئے مرزا، سیدھا سیدھا پیسے منی جل، نہیں تے اتھے خون خرابہ ہوئی جاسی آ۔ ارے ہم دے گا 20,000، 30,000 یہ دے گا، 20,000 ہم دے گا۔ 20,000 تم دوئے گا، 30,000 وہ دے گا۔ ہم نے تمہارا کتنا دینا ہے؟ 20 اور 30، یہ مرزے 50,000 ہو گیا۔ 50,000؟ ہاں۔ ہم نے دیا، تم نے ہم سے کتنا لینا ہے؟ 50,000۔ 50، 50 اور 50 کتنا ہو گیا؟ یو لاکھ۔ ہاں، 1 لاکھ۔ اب 50,000 تم واپس کرو۔ یا مرزے۔ مہربانی، مہربانی۔ ارے، ارے خان بہت ایماندار آدمی ہے۔ ہمارا اور خان کا حساب برابر ہو گیا ہے۔ اب ہم چلتا ہے۔ سلام علیکم۔ ارے بہت ایماندار آدمی ہے بڑا۔ ارے ہم جا رہا ہے۔ دیکھا فضل خان، میں نے کیسا حساب لیا ہے؟ کراچی سے لے کر خیبر تک لوگ گل خان کو جانتے ہیں۔ آپ اچھا حساب لگاتا ہے، وہ تو 50,000 کا نقصان کر گیا آپ کا۔ وہ تو تم نے مجھ کو پہلے کیوں نہیں بتایا؟ اوئے، ادھر کیا کرتا ہے کھڑے ہو کر؟ دفع ہو جاؤ ادھر سے۔ اوئے مرزے، اوئے مرزے، میں تم کو نہیں چھوڑوں گا، اوئے۔ اور تم نے مجھے کون سا گنجل میں ڈال دیا ہے؟ جب بھی آتا ہے، کوئی ایسی بات کرتا ہے، میرا دماغ خراب ہو جاتا ہے۔ پتہ نہیں کون سا کالا جادو جانتی ہے۔ لیبو، اے لیبو۔ جی امی جی۔ ہاں پتر، گاجراں کھا۔ ہاں، اے نظری واسطے بہت چنگیاں ہونیاں نی۔ کھا۔ جی، ماڑے بھراواں کی تے تساں گاجراں نہیں دینے ہو؟ نہ کتے میں جتیاں کھلاساں بھراواں کی۔ چپ کریا کر۔ کیاں ہر ویلے ماڑے بھراواں نی بےعزتی کرنے رہنے ہو تساں؟ اچھا، میں تہاڑے بھراواں نی بےعزتی کرنی آں؟ کیڑے انہاں نے چنگے کم وے جے میں انہاں نی ہر ویلے تعریفاں کراں؟ امی جی، تساں تکیا ہے، اک دیہاڑے ماڑے بھرا تساں نا ناں روشن کرسن۔ ہاں، ناں روشن کرسن۔ 10 دیہاڑے سو غسل خانے چ بلب کوئی نہیں، او تے روشن ہویا نہیں، ناں روشن کرسن۔ اے دبیا کر، نہ کریا کر ایہہ جیاں گلاں، سٹی تکیاں نو ماڑی۔ لیبا، اے توں روز روز سوہنے سوہنے چیلے کتھوں لانی اے، رنگ برنگے؟ جی، اے تے ماڑے بھراواں نا کم اے آ۔ آخر انہاں نی لاڈلی بھین جئی آں۔ اوہی نہیں آنی تے دینی۔ اچھا، اچھا، اچھا۔ تائیں توں انہاں نی اتنی طرفداریاں کرنی اے۔ ٹھیک، ہن میں گل بجھی کیتی۔ اے اٹھ، اے دجی پھر سیڑھی کنیا۔ اٹھ، کٹوی ہانڈی نا بندوبست کر۔ بھلا امی جی، کیا پکاساں اج؟ گاجراں میں بھی چھلنی آ نا، آلو چھلی گئی اتھے۔ بھلا کوئی اچھی چیز ہی ماڑے بھراواں واسطے پکائی۔ اچھا، اے میں گوانڈی آ بانگی ککڑ ٹھے۔ بھراواں واسطے چنگی چیز۔ ہائے، ریشم کی ساری تھی، ریشم کی ساری تھی، چہرہ گلاب تھا، چہرہ گلاب تھا۔ ہائے میرے اللہ، غضب کا شباب تھا۔ ٹانگے پہ لونڈیاں، ٹانگے پہ لونڈیاں، نینوں کے تیر چلا گئی۔ ٹانگے پہ لونڈیاں، ٹانگے پہ لونڈیاں، نینوں کے تیر چلا گئی۔ ٹانگے پہ لونڈیاں۔ وہ مرزے کا بچہ، وہ تم کیا سمجھ رہے کہ تم گل خان کو بیوقوف بنا لے گا؟ تم نے ہمارے ساتھ پہلے بھی دھوکا کیا، آج ہم تم کو نہیں چھوڑے گا۔ ہمارا پیسہ دیو، ہمارا پیسہ کڈو یا ہمارا پیسہ نکالو۔ ہاں صاحب، ارے ہمارا پیسہ دیو، ہمارا پیسہ کڈو، ہمارا پیسہ نکالو، یہ تینوں کا ایک ہی مطلب ہے۔ واہ مرزے، اوئے گل خان کے سامنے زبان چلاتے، اوئے ہم جو مرضی بولے، تم نے ہمارا پیسہ دینا ہے کہ نہیں دینا ہے؟ ارے دے گا۔ تو پھر دو نا۔ ارے مار، ارے ہم کو مارنا نہیں، ہمارے ساتھ بدمعاشی کرتا۔ ہم خود بنگلہ دیش کا بہت بڑا بدمعاش ہے۔ ہم نے ادھر تین قتل کیا، جس میں دو بیمار تھا۔ ارے ہم پیسے دے گا، دے گا پیسہ۔ اب یہ گل خان تمہارا اس چکر میں نہیں آئے گا۔ اگر ہم اس طرح لوگوں کی باتوں میں آئے تو پیسہ کون وصول کرے گا؟ آج میں تمہارا قورمہ بناؤں گا۔ اور وہ قورمہ بیچ کے منافع حاصل کرے گا۔ ہاں کہنا، آج ہم تم کو اوپر بھیجے گا۔ یہ کیا کرتے ہو؟ ارے خان صاحب، اگر ہم اوپر چلا گیا تو تم کو پیسہ کون دے گا؟ ارے پیسہ جس سے لینا ہے اس کے پاس چلو۔ سجنا اے محفل اساں تیرے لئی سجائی اے۔ اب کیا ہوا؟ ارے وہ ہے، ارے وہ جس نے پیسہ لیا۔ ارے پکڑو۔ سلیم بابو، آج تم ہمارے غضب سے وہ نہیں بچ سکتا۔ ٹھہرو، ٹھہرو، پہلے میں جائے گا۔ ارے نہیں، ہم جائے گا۔ ٹھہرو، ٹھہرو۔ ہم اس کو بتائے گا، ہم بنگلہ دیش کا بدمعاش ہے۔ ہم جائے گا، ہم جائے گا۔ مرزے، خیبر سے لے کر کراچی تک بھی اگر یہ بھاگا نا، تو گل خان ان کو نہیں چھوڑے گا۔ انہوں نے مجھے بہت دکھایا یارا۔ کدھر سے لے کر کدھر تک؟ خیبر سے لے کر کراچی تک بھی اگر یہ پہنچا نا، تو میری پہنچ سے دور نہیں ہوگا۔ منگو، میں تکی کتنی واری سمجھایا، تو گھر نہ آسیا کر۔ نجمہ بابو، دڑ وڈھ تے دیہاڑا کٹ۔ جس ویلے اس گھرے نا وارث گھروں باہر کڈنے نا ٹائم سا، تے منگو گھرے نے اندر، تے ہن منگو گھروں باہر۔ بس، زیادہ گلاں نہ کر۔ میکی دس تو کیاں آیا ہے؟ تے فیر سن نجمہ بابو، میکی کچھ پیسے چاہیے۔ تو ہن گھر جا، پیسے شامی تیرے گھر پہنچی جلسن، تے آئندہ گھر نہ آئیں۔ جے تو میکی پیسے ٹیمے نال دینی رہویں، تے میں گھر کیاں اچھاں؟ بس جا۔ تو اس طرح کھڑکیاں تے دروازیاں وچ وی نہ تاڑیا کر۔ او گل نہیں۔ شکر ہے تہاڑے منہ نا تالا وی ترٹیا۔ تے چھپی کے کیاں رہنی ہے؟ کیاں؟ میں کوئی قاتل ہاں یا میں چکے نا پتر ہاں؟ ماما ماڑے پر بہوں پابندیاں لانے، میکی گھروں باہر ہی نہیں نکلن دینے۔ باہر لگنا برف پینی پئی۔ اے برف یاد اچھی رہنی، اپنا کم نہ بھلیا کرنا، برف نے گولے بیچنا رہی تو۔ تکی نہیں پتا، ماوے کی نا اساں دوواں پر شک ہوئی گیا، تے انہاں ماڑے پر بہت سخت نظر رکھی۔ نظر تے میں وی تہاڑے پر بہوں رکھی۔ میں اللہ تعالیٰ اگے دعا کرنا، تہاڑا ماواں اندھا ہوئی گچھے۔ ایہہ جی گلاں کیاں بانا ہے؟ بے شک او قید ہوسی، پر ماڑے ماواں تے تھے نا۔ پتہ نہیں کیا گل ای، تو مٹی کھانا ہے، تہاڑا بڑے غبارے آر منہ آ۔ پتہ نہیں کیا خرابی ہے تہاڑے چ۔ ماڑے ماواں تکی پسند کرنے ہی نہیں۔ مینا، تو تے میکی اچھا سمجھنی ہے نا، تہاڑی کیا تعریف کراں؟ اے تہاڑیاں خوبصورت خوبصورت اکھاں، اے تہاڑے خوبصورت خوبصورت ہونٹ۔ ماڑا دل کرنا تہاڑے کی میں لپسٹک آنی دیاں، او وی اپنے میوزیکل پروگرام وچوں۔ مینا، اے تہاڑے خوبصورت خوبصورت ہتھ، کیا تو انہاں نال خرابیاں نا کم کرنی ہے؟ تے رہی گئی گل تہاڑے ماوے نی، تے تہاڑے ماوے کی میں اتھے مارساں جتھے پانی وی نہ لبھسی۔ تو پتر۔ آ گیا مینا، تہاڑا بیڑا غرق کرا۔ اے مینا، تو اس طرح پانی بنا۔ سائیکا، اگر میں سیٹھ فخر الدین نا پتر نہ ہواں تے فیر؟ تے فیر؟ فیر کجھ وی نہیں۔ کیا مطلب؟ کوئی مطلب نہیں۔ بابر، میں تہاڈی دولت نال پیار نہیں کیتا، اک چنگے تے نیک انسان نال پیار کیتا، جیہڑا پڑھا لکھا ہے۔ تے نالے دولت تے ساڈے کول بہوں ساری ہے۔ پر تساں نے ابا جی تے دولت توں بغیر کسے کی پسند ہی نہیں کرنے۔ پر ماڑے ابا جی ماڑے نال بہوں پیار کرنے۔ او ماڑے واسطے ہر قسم نی قربانی دئی سکنے۔ تے فیر انہاں کی آکھیا اس دفعہ اونٹھے نی قربانی دین۔ کیوں؟ سارے گراں آلے کھاسن تے نالے میں تسلیم۔ بابر؟ مذاق کیتی۔ ہلا ہاں، اک گل یاد آئی۔ تساں کل ساڑے گھر آنا۔ میں ابا جی نال گل کیتی۔ اچھا، گوشت پکاسو؟ گوشت۔ سائقہ، میں سلیم کی وی گھنی اچھاں؟ السلام علیکم۔ جی۔ اچھا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اخبار اشتہار تساں سنیا کوئی وی ملازمت شازمت دینی؟ کیوں نہیں جناب، اساں اتھے اسے خدمت واسطے بیٹھے ہاں۔ اچھا، مہربانی۔ اوئے، تمیز نہیں۔ او پاپا، اوئے، او تکی نظر نہیں سا، لیڈیز بیٹھے ہوئے۔ دس، تہاڈی بھین لگنی ہے، لیڈیز بیٹھے۔ اے مر، جگہ نہیں تہاڈی، اتھے بہنا، کتھے بیٹھو؟ ادھر مرنا، اتھا کہی؟ جان لیوا تیری ادا، کیسے نہ کوئی ہو فدا۔ تیرا انگ شرارہ جیسے مارے لشکارا سوہنیے۔ دیکھاں تاں دل میں بھرتی ہوئی گیا سا نا؟ سمجھو تساں بھرتی ہوئی گئے ہو۔ اچھا جی، تے فیر تنخواہ دیو نا۔ مکی کم کیا کرنا پیسی جی؟ یہ ہے چوکاں ڈیوٹی۔ اچھا، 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 چوکاں وچ ڈیوٹی۔ اس نا مطلب ہے میں وارڈن پولیس کی بھرتی ہوئی ہے؟ جی، جی، اس نال ملنا جلنا کم ہے۔ اے جیہڑی وردی ہوسی، اے سرکاری ملسی یا گھروں آننی پیسی؟ بلکہ تساں کی پک اینڈ ڈراپ وی ملسی۔ اچھا، اچھا، پک اینڈ ڈراپ، ٹھیک ہے۔ I love you, oh Sayari, I love you, oh Sayari, I love you, oh Sayari, کوئی شک؟ What's up? I love you, oh Sayari. اے کون ہے جی؟ اے وی نویں بھرتی ہوئے۔ اچھا جی۔ ہن تساں جلو تے کل ڈیوٹی اپر آ۔ اچھا، زیادہ نہیں آ گیا تساں؟ چلو کل سہی، کوئی ایسی گل نہیں ہے۔ اچھو جڑی سی یار، اچھو۔ چلو صوفی اٹھ۔ ماڑے ابا وی بہوں خوش مزاج ہونے سے تے بہوں ہی دکھی رہنے۔ جدوں نا ماڑا بھرا گم ہویا، انہاں اس کی بہوں تلاش کیتا، پر او ملیا ہی نہیں۔ بہوں دکھ ہویا جی تساں نے بھرا نا سنی تے۔ اللہ تعالیٰ تساں کی صبر دے۔ ابا جی آ رہے۔ بہو، بہو پتر، بہو۔ اے ماڑے ابا جی نے۔ تے ابا جی، اے بابر نے تے اے انہاں نے نکے بھرا سلیم۔ سلیم کی تکی اس طرح لگا، آکھن جس طرح اپنے ابا پر گیا۔ پاپا جی، تساں کی باہر پروفیسر وی ملن آئے۔ ہلا، تو مہماناں کو بیٹھ، میں جانا۔ ٹھیک ہے۔ میں سائقہ نی پھپھو ہاں۔ سائقہ تساں نا اکثر ذکر کرنی رہنی۔ آ مور پتر، تو کی مہماناں نال ملواواں۔ اے نے سیٹھ فخر الدین ہوراں نے بڑے صاحبزادے سلیم تے اے چھوٹے صاحبزادے بابر نے۔ نہیں پھپھو جی، اے نے بابر تے اے نے چھوٹا بھرا سلیم۔ اچھا، اچھا۔ او جناب، اج کل سیٹھ صاحب کتھے ہونے؟ لندن گئے تے اپنی اکھاں نا علاج کرانے پے۔ کیاں؟ او انے ہوئی گئے؟ او واپس کدوں ایسن؟ کیاں، تساں انہاں کولوں قرضہ گھننا؟ قرضے والی گل نہیں ہے۔ مون، پلیز، تساں انہاں کی ڈسٹرب نہ کرو۔ ہاں مون، سائقہ ٹھیک آخنی پئی، مہماناں کی ڈسٹرب نہ کر۔ ہن اساں اجازت چاہساں۔ چاہ نہیں پین لگے ہو؟ نہیں، پھر اللہ حافظ۔ اللہ حافظ۔ او فضل خانہ! او فضل خانہ! یار، پتہ نہیں کدھر مر جاتا ہے یہ۔ وہ کدھر گیا فضل خانہ؟ وہ کدھر مر جاتا ہے تو؟ دیکھو، میں پیسہ گنتی کر رہا ہے، تم باہر کھڑے ہو نا، کسی کو اندر نہیں آنے دینا۔ حالات ٹھیک نہیں ہے۔ اچھا، جاؤ۔ دعا، دعا۔ دے، سلوٹ 500۔ یا 500 منافع دے۔ یا منافع دے۔ یوا، دوا، ترے، سلوٹ 500، شپاک، اوا، اتا، نا، 10۔ اصل قیمت دے، اصل زر دے۔ اصل، یا، پھر۔ یہ ادھر رکھتی ہے۔ ہاں، ڈھیرا مہربانی۔ واہ، خدا پاک کا ڈھیرا ڈھیرا مہربانی۔ اب گل خان سکون سے سو جائے گا۔ سارا پیسہ بینک میں جمع ہو گیا ہے۔ تکی کدے نہ اپنی غفلت نا نتیجہ۔ او امی جی، تساں وی بس۔ پانی اساں نے سرے اپروں لنگھنا جلنا پیا۔ امی جی، می کیا پتا سا کہ او دوئے سیٹھ فخر الدین نے پتر ہے۔ تکنے آلے تے ہوا نا رخ تکی کے زمانے نی گردش نا اندازہ لائی کنے۔ پر اک توں، توں تے انہاں نیاں شکلاں وی تکی کے نہیں پہچانی سکیا ہے۔ امی جی، تساں فکر نہ کرو، میں انہاں دواں کی بڑی چنگی طریقے نال پچھانی گھدا، تے میں انہاں دواں کی اپنے رستے سوں ہٹانے واسطے اک بہوں بڑی سکیم تیار کرساں۔ توں بہی کے سکیماں تیار کر، تے او اپنی منزل اپر پہنچی جلسن۔ سلیم، می اتھا کیاں بلائی؟ بے عزت کرنے واسطے۔ کیا مطلب ہے تہاڑا بے عزت کرنے والا؟ میں کوئی جمیا نہیں، ماڑا ناں مینا، ماڑے منہ تے کدے زبان ہی کوئی نہیں، سارے آخنے معصوم ہی، شریف ہی۔ میں تہاڑے واسطے پھل آندے۔ اسی کیا کراں میں؟ اسی پکائی کناں؟ شرم نہیں اچھنی، گلاب نے پھل آنے یار نا۔ او لبھے ہی کونی۔ اتھا کیاں آندے؟ ڈاکٹر آخنا کہ تازہ صحت واسطے جیڑی ہے ہوا بہوں ضروری ہے۔ تساں نا مکان کتنے مرلے چ آ؟ 3 مرلے چ۔ تہاڑا منہ 6 مرلے چ آ۔ تو ماڑے گھر رہسیں یا منہ چ رہسیں؟ بدتمیزی نہ کریا کر، تھی پتہ نہیں ماواں اج کل جیڑا نا بڑی گہری نظر رکھنا ماڑے پر، ادھر ادھر کدھروں اچھنا ہوسی آ۔ ہر ویلے تہاڑا ماویں ٹپکی پینا جدوں میں تے ملن اسنا۔ میں کیا کراں پھر؟ او آئے پچھوں۔ میں تے معصوم ہی، تساں پتہ میں کچھ نہیں کیتا۔ معصوم ہی بچی۔ اے پکڑو ذرا۔ منگو، میں تکی کتنی باری سمجھایا، تو گھر نہ اچھیا کر۔ جو گل کرنی ہووے، فون اپر کری کیتا کر۔ نجمہ بابو، کچھ ایسیاں گلاں ہونیاں جڑیاں ٹیلیفون پر نہیں کرن ہونیاں۔ الا، بول جلدی نال۔ میں تے اے پتہ کرن آیا ساں کہ شیخ صاحب نی جائیداد چوں ساڑے حصے نی کوئی مٹھائی تھئی یا کوئی نہیں؟ لگنا تکی پر لگی گئے۔ یاد کر او وقت۔ مکی او وقت یاد کرانے سوں پہلے اپنے گریبان اچ منہ بائی کے تکو نجمہ بابو، تے تساں کی دودھ نہ دودھ تے پانی نہ پانی نظر آ جاسی۔ اے دس، کیوں آیا ایتھے؟ تے پھر ماڑی دو ٹوک گل سنی گھنو نجمہ بابو، ماڑے حصے نے سارے پیسے اکے واری مکی چاہیدے ہو، تے میں تساں نے رستے چوں ہمیشہ ہمیشہ واسطے ہٹی جاساں۔ او ماں، او ماں۔ پیاری ماں۔ پیاری ماں۔ اماں، اس تپے نا کیا مطلب؟ ہن سمجھ آ گیا۔ ایویں، ایویں میں تساں کی اس دن واسطے پالیا سا، جے تساں جائی کے سود خوراں کولوں پیسے گھنو۔ او جاؤ مرزیا، تہاڑا خانہ خراب ہووے، او تو انھا ہوئی گچھیں۔ ایویں مرزے کی کیاں بددعائیاں دینا ہے؟ سود تساں پٹھاناں کولوں کیتا۔ اس کی کیاں بددعاواں دینا ہے؟ اس کی کیاں بددعاواں، اس کی کیاں بددعاواں؟ اے جتیاں بھی اتھوں ہی آندیاں، تساں کولوں پاندیاں نے۔ تو کس طرح کھڑا ہو گیا؟ بلندا جیا، ہیں؟ میں کیا کیتا نہیں، اس سود کیتا انہاں کولوں۔ تو کیتا سا؟ تو کیتا سا؟ اسے مشورہ دتا سی۔ بیٹھا، بیٹھا، بیٹھا لانے۔ اے کیا سین آ؟ میں پہلے کی آنائی ماسی، ماسی کتنا مزہ پیا اچھنا، اور مارو نے، اور مارو نے، انہاں نی یہ سزا ہونی چاہیے، مراسیاں نی لور لور کرنے انہاں نے گلی محلے چ۔ اماں اور کدے کدے ساڑے کپڑیاں وچوں مٹی چھڑنے۔ میں تے چینی منگنا آئی سی، مکی یاد ہی نہیں رہیا۔ اتنا چنگا سین ہونا سا، تساں لگے رہو۔ میں کسی نظاتی معاملے چ کدے بھی نہ بولی۔ ڈبہ ادھر اسی بچے گی نا۔ ٹھیک آخنی ہے، مارو، اے موسم، اے موسم ہے۔ اوئے توں تے منگو نال کیڑی دشمنی ہے تہاڑی؟ پتر ہاں اس باؤ نا۔ جس کولوں تو منتھلی گھننا ہے۔ اچھا۔ تے تو نجمہ بابو نا پتر ہے۔ اوئے، تہاڑی ماؤ کی تے اے سبق میں بہت چنگا یاد کرایا۔ دھڑ وڈھ تے دیہاڑا کٹ۔ تو وی کن کھولی کے سنی کرو اے منگو نی گل۔ اج سوں بعد تو وی دھڑ وڈھ تے دیہاڑا کٹ۔ کیاں جے جس دولت کی تہاڑی ماؤ اج تک کٹھا کیتا، او لگنا تہاڑے نصیباں وچ کوئی نہیں۔ قسمت نا فیصلہ تے ہن میں کرساں۔ نہ بابو، نہ۔ فیصلہ تے بہوں پہلے ہوئی گیا۔ 18 سال پہلے ہک قصہ ختم کیتا سا، تے اج دوآ قصہ بھی ہمیشہ، ہمیشہ واسطے ختم کری چھوڑساں۔ اور پھر نجمہ بابو کی جائی کے ضرور دساں کہ دھڑ وڈھ تے دیہاڑا کٹ۔ صائقہ جی، تساں اتھے کس نا انتظار پے کرنے ہو؟ تساں نے ابا جی۔ لگنا تساں ماڑے نال ناراض ہوئی گئے ہو۔ پچھلے 1 گھنٹے تو میں تساں نا انتظار کرنی پئی آں۔ تے تساں کی نہیں پتہ نا، میں تساں واسطے پھل کٹھے کرنا رہیا۔ پتہ نہیں صائقہ جی کی کیڑا کیڑا پھل پسند آ، کیڑا نہیں۔ یہ تکو۔ ایڈے سارے پھل؟ میں کیڑا روز روز دینے؟ تساں کدے مالیاں نا کم تے نہیں شروع کری کیتا؟ تساں ایک فنکار نی بےعزتی پے کرنے ہو۔ اللہ نہ کرے میں تساں نی بےعزتی کراں۔ ایک دیہاڑے تساں تکیا، پورے ملک اچ تساں نے گانے وجسن۔ یہ گل کری تے تساں ماڑا حوصلہ بنی گئے ہو۔ ہالا ہن جلو، بہوں دیر ہوئی گئی، ٹرو۔ اوئے نقاب کر، نقاب کر۔ او نظر نہیں اچھنا۔ او نظر اچھنا، اساں کی آخیا تساں ٹکر ماری اساں کی۔ بابا جی، ذرا گل سنو، میں ایک معزز بندہ واں، تے اے ماڑی ماں وے، ماڑے بچیاں نی ماں وے، تے ماڑی جیب کتری گئی ہے۔ تے فیر میں کیا کراں؟ ماڑے بچے نی، ماڑا مطلب ہے کہ ماڑے بچے نی پیو نی مدد کرو۔ تساں آخنے ہو تے کیا اعتراض ہوئی سکنا؟ اے لو۔ میں فیصل آباد نا کرایہ منگیا جی، اے غریب آباد دا نہیں منگیا۔ می کیا پتہ تو فیصل آباد گیا سیں؟ اتنے تے ماڑے کول تھے۔ دینے نے تے 500 روپیہ دیو نا جی۔ 400 روپیہ کرایہ لگی گیا سی تے 100 روپیہ کچھ ٹھنڈا پانی شانی پیساں نا جی۔ آخر بچیاں نی ماں نال ہے۔ اے لو جناب، یہ کیڑی گل ہے؟ اے لو۔ امی جی، کیاں پریشان ہو؟ میں اس منگو نے بچے پروں پریشان ہاں۔ ہر مہینے پیسے تنخواہ سمجھی کے گھنن آئی رہنا۔ امی جی، تساں اس نی فکر نہ کرو، اس نا میں بندوبست کرائی سٹیا۔ کیا مطلب؟ سمجھو، تساں نی پریشانی ختم۔ منگو اج تو بعد اتھے نہیں اچھن لگا۔ میں اس کی ٹھکانے لائی سٹیا۔ جی او ماڑیا لاڈلیا، ہن توں صائقہ کی وی۔ فکر نہ کرو امی جی، یہ بھی بندوبست ہوئی گیا سی۔ ہن بول نہ، بولنی کیاں نے؟ تکی تو پتہ ماڑا ناں مینا، میں تو زیادہ گلاں نہ کرنی، زیادہ گلاں کرنے والے لوگ فضول ہونے۔ میکی سارا محلہ، گلی گلی محلے والی عورتاں وی آخنیاں، اے تے زیادہ بول۔ خدا نا واسطے 1 منٹ چپ کر، ماڑی گل تے سن نا۔ شکر ہے تہاڑے ماما ہور وی ایک دن واسطے گراں گئے۔ پر میکی تے ڈر آ، کدھروں ماڑا رشتہ ہی نہ کرائی۔ ماڑے ہونے ہوئے نہیں ہوئی سکنا۔ ہن جواب تے دے نا، کیاں نہیں بولنی پئی؟ نہ بولاں تاں آخنا بولی کینی، بولاں تاں آخنا زیادہ بولنی ہے۔ تکی تے پتہ میں زیادہ گلاں نہ کرنی ہے، شارٹ کٹ گل کرنی ہے، جیڑی گل کرنی ہونی، او میں کری کے رہنی ہے۔ می تے ماوے نا ڈر آ، ماواں بہوں ڈاڈا ای۔ تکی نہیں پتہ، میں وی اپنی اماں کولوں مار کھائی کھائی کے جلپاترے تو زیادہ ڈاڈا ہوئی گیا۔ اچھا۔ مینا، اج تہاڑیاں اکھاں وچ کاجل بہت سوہنا پیا لگنا۔ ماڑی اکھاں وچ اے کاجل وی تے۔ تو اتنی محنت کس واسطے کرنا ہے؟ تہاڑے واسطے۔ پر کیوں جمشید، کیوں؟ اس واسطے کہ میں تہاڑے نال پیار کرنا۔ میں آخنا کہ تہاڑی خاطر اتنی محنت کراں تے تکی کسے چیز نی کمی نہ ہوئے۔ نہیں جمشید، دولت، بنگلہ تے بینک بیلنس نال اگر سکون ملنا ہوئے تے اج تک دنیا نا ہر امیر آدمی سکون خریدی سکنا سا۔ پر جس کول دولت نہیں، اس کول کچھ بھی نہیں۔ دولت تو مہنگا تے پیار آ، جس کی دولت بھی نہیں خریدی سکنی۔ رابی، تو بہت سمجھدار ہے۔ میں اج ہی خالہ ہور نال گل کرنا کہ رابی نا کسے چنگے جے جاگتے نال بیاہ کرائی چھوڑو۔ جمشید! ارے ہمارا سر کو ٹھیک نہیں لگا۔ ارے ہم بہت بڑا گلوکار بنے گا۔ یہ رہا، یہ کتنا اچھا ڈور ہے، لیکن دیکھ اس کا کتنا گنجل ہے۔ کھول سکتے ہیں؟ بھائی، یار، چل کیا کرے؟ چل، ختم کا میں نے، میں چل مارے گا۔ چل آگے سے۔ ارے مانجی رے! او ضمانتی، او مرزے کا بچہ، اس وقت تو بڑا ضمانت دے رہا تھا۔ ہمارا پیسہ کون دے گا اوئے؟ ہمارا پیسہ نکالو۔ ارے ہمارے ساتھ بدمعاشی کرتا ہے۔ ہم خود بنگلہ دیش کا بہت بڑا بدمعاش ہے۔ ہم نے ادھر تین قتل کیا، جس میں دو بیمار تھا۔ شیر بنو خان، شیر بنو۔ آؤ کنا، آؤ کنا۔ واہ، واہ مرزے کا بچہ، بھائی ایک تو تم پیسہ نہیں دیتا، اوپر سے بدمعاشی کرتا ہے۔ ہمارا پیسہ کڈو ہے۔ ارے خان صاحب، آج ہم تمہارا حساب چکتا پختہ کر دے گا۔ ارے تم ہم کو کیا سمجھتا ہے؟ تم ہمارے ساتھ گھر چلو، ہم نے بندوق میں پیسہ رکھا ہوا ہے۔ بندوق میں؟ نہیں، نہیں، بندوق میں نہیں، وہ صندوق میں رکھا ہوا ہے۔ تو مرزے ایسا بولو نا، صندوق میں رکھا ہے۔ ہمارا مغز خراب مت کر۔ ارے چلو۔ چلو۔ ارے کدھر؟ میرا مغز خراب مت کر مرزے، میرا مغز خراب مت کر۔ ایک تو ہمارا پیسہ دینا ہے، بھائی اوپر سے بدمعاشی کرتے ہیں، اور وہ بھی گلکار کے ساتھ۔ اور تم ہم کو جانتے نہیں ہے، ہیں؟ اور مرزے، ارے، ہم بدمعاشی نہیں کر رہا۔ ہاں۔ ہم تو وہ بات کر رہا تھا۔ ہاں، بات کر رہا تھا۔ ارے، ڈرتے نہیں ہو پتہ۔ ارے، چلو ہمارا بھائی، ہمارے گھر چلو۔ اب کیا ہوا ہے؟ ارے خان، یہ گھر ہمارا جنت ہے۔ ہاں، کیا نا، جنت۔ اندر ہمارا استری ہے۔ استری ہے؟ ہاں۔ تو ٹھیک ہے نا یار، میں نے کافی دن سے یہ کپڑا استری نہیں کیا، تو چلو ہم اندر جاتے ہیں۔ ارے خان، ارے ہمارا بیوی ہے، ہم بیوی کو استری بولتا ہے۔ وہ تو اس طرح بولنا یار، وہ تو ہمارا بھابھی ہوا ہے نا۔ ہاں، ارے وہ بہت پردہ کرتی ہے۔ اچھا۔ ہاں، 6 مہینے ہو گئے ہم سے بھی پردہ کر رہا ہے۔ یار فضول خان، یہ کوئی ایسی بات کرتا ہے کہ میرا دماغ خراب ہو جاتا ہے۔ او مرزے، اخپل دماغ خراب نہ کرے کے۔ اچھا، پیچھے جانا۔ ارے خان صاحب، ہم بھی پشتو تھوڑا بہت جانتا ہے تمہارے ساتھ۔ ارے ہمارا مطلب ہے تم ادھر ٹھہرو، ہم بندوق میں سے پیسہ لے کے آتا ہے۔ یار خان، قسم خدا، تم ہمارا دماغ خراب کیوں کرتا ہے مرزے؟ وہ ہم کو پیسہ کیوں نہیں دیتے یار؟ ہم نے کیا کیا یار؟ ہم نے احسان کیا تم پہ یار؟ فضول، اس کو سمجھاؤ یار۔ ہم پیسہ دے گا، ہم مسلمان ہیں، تم کو پہ، ہم پر یقین کرو، ہم اندر جاتا ہے، ادھر سے بندوق اور صندوق میں سے پیسہ نکالتا ہے اور تم کو دیتا ہے۔ اچھا یار، ہمارا مغز خراب مت کر، جا یار۔ ارے ہم جاتا ہے۔ ارے جا رہا نا۔ وہ جاؤ نا، جاؤ نا یار۔ اچھا تم ادھر انتظار کرنا۔ ارے جا رہا نا۔ یار فضول خان، یار تم بھی فضول ہے، لیکن یہ تو بہت بڑا فضول ہے یار۔ لیکن تم فکر نہیں کرو، آج ہم کو پیسہ ملے گا تو تم کو بھی پیسہ دے گا۔ یوه، دوه، دری، څلور، 500 سے دے گا۔ ٹھیک ہے، تم فکر نہیں کرنا۔ یہ تو ٹھیک ہے خان، وہ تو کافی دیر ہو گیا، اندر سے نہیں آیا۔ یار فضول خان، ایک بات ہے، تم کبھی کبھی بات بڑا کام کا کرتا ہے، مجھے بھی کچھ دال میں کالا کالا لگتا ہے۔ تم فکر نہ کر، میں دیکھتا ہوں۔ وہ مرزے کا بچہ، وہ تم ہم کو پھر چکر دے گیا۔ تم کو نہیں چھوڑے گا وہ، وہ نہیں چھوڑے گا تم کو۔ وہ فضول خان، ہمارے ساتھ دھوکہ ہوا ہے، لیکن وہ بھی نہیں جانتا مرزے کا بچہ کہ میرا نام بھی گل خان ہے۔ کراچی سے لے کر خیبر تک میں نے لوگوں کو پیسہ دیا ہوا ہے، لیکن میرے ساتھ کسی نے فراڈ نہیں کیا۔ تم چلو میرے ساتھ، آج اس مرزے کے بچے کو میں نہیں چھوڑے گا۔ کدھر تک بھاگے گا؟ گل خان سے بھاگے گا؟ اج کل تے بندے کولوں پیسے کڈھانا بہت مشکل کم ہے۔ اوئے یارا، اس وچ کیڑی مشکل گل ہے؟ بہت مشکل کم ہے۔ تو ہالے نواں نا، تو کی ہالے ٹرک نہیں دسنی۔ میں بندے نی جیب وچ چکیا، بندے نے بکسے چ بھی پیسے کڈھی آنا۔ یار، ایک گل مکی بھی دسنا۔ میں یقین کر کہ پورا دن پھری پھری، پھری پھری، جس کولوں منگاں، آکھے معاف کر، معاف کر۔ او میں کہیا میں معاف کرساں، پر کچھ کھاسن تے تھیا نا۔ او دینے نا قصور نہیں ہونا، تہاڑی تھنی ایہی ہے، کسے کی چرچ نہیں ہونا۔ انہاں نے چھوڑی ہے، میں کٹھونے۔ میں بابا جی بڑا پکھا کسے۔ اللہ دا ناں لے، 2 روپے۔ پنجاں نے نوٹ دینے، اگلے 5، 10 نے نوٹ دینے۔ اس کا مطلب ہے تھنی بھیڑی کرو تے پیسے ملنے۔ یہی تے ٹرک ہے ساری، اور کیڑی ہوا؟ تھنی بھیڑی اسی، ابو تیرا نقشہ ٹھیک ہے۔ اتوں لگنا شیدولے وچ بھی ہیں۔ یارا نہ کر یارا، کم نی گل کر۔ مکی کوئی تو گر دس، کوئی نسخہ دس، تاکہ مطلب مکی پیسے، مطلب اج سچی پچھے کوئی دیہاڑی نہیں لگی۔ اللہ؟ میں پریشان ہاں۔ تے گن نا پیسے گن نا۔ دیہاڑی نہیں لگی تو میں کس واسطے ہوئے؟ ماڑا تو ایک اور نا، کلاس فیلو یار، ماڑا تو منگتا یار ہے۔ ہائے جی، خوش کیتا ہے۔ ہم منگتے ہیں۔ معروف مارو تے 100 100 روپے مارے، خدا نے بندیا۔ بڑی محنت کرنی پڑی بھائیا۔ گل سن۔ او کل میں منگن گیا نا اتھے سیکٹر ہسپتال دے باہر۔ اچھا۔ زنانی سی اک۔ اچھا۔ اے تے ماڑے پچھوں آئی۔ اچھا۔ یعنی، آ پتر، اے 100 روپے رکھی گھنو۔ پتر آخیا 100 روپے، مڑی کے 100 روپے گھنن لگا، ماری چپیڑ مارے، منہ آخری پتر پورا ہی۔ اوئے ہوئے ہوئے۔ 100 روپے لے گئی ہے۔ تہاڑیاں گلاں ہی میری جی۔ گل سن۔ ہاں۔ یہ پیسے منگی کر نہیں، اپنی جیب کپی کر دیا۔ اوئے، حق حلال دی کمائی منگی کیا دینا ہے؟ آپ ہو گئے، آپ ہو گئے۔ تو کیا ہے؟ چل چھوڑ۔ اچھا، ایک، دو، 40، 60، 70، 9، 200، 400، 500۔ یہ تو 500 دیہاڑ لگی جی۔ تو کیا فکر کر رہے ہیں یار؟ کوئی ایسا مسئلہ ہی نہیں ہے، اس میں کیہڑی ایسی ہے؟ می تے صرف 10 نوٹ ملے اج۔ نہ، نہ۔ یقین کر۔ کوئی ایسی گل نہیں۔ اساں کسا ستڑے یار، 10 نوٹ تیرے کول ہے۔ اے باقی ریزگاری بھی کول رکھ۔ رکھ نہ، سمجھ نا۔ او 500 کھائی گئے۔ بچے رکھ 400 روپے۔ یار، آ چل اس طرح جدوں تہاڑی دیہاڑ نہ لگے نا، مالو چاہیے۔ یار، ویسے یار ہن تہاڑے خوش کیتا ہے۔ ٹھیک ہے، ٹھڈ پرا کر، ہو گیا۔ میں تو کی شیخ صاحب ہوراں نیاں ساریاں عادتاں سمجھائی سٹیاں تے انہاں نے طور طریقے وی۔ تے ہاں، اج صبح تہاڑا ناں سلیم ہوسی۔ تو شیخ صاحب ہوراں نا گمشدہ بیٹا ہے۔ اے گل چنگے طریقے نال ذہن نشین کر کے۔ اوکے بیگم صاحبہ، میں تساں نی ساری گل سمجھی گیا۔ تے نالے میں اس باوے کی وی چنگی طرح تیار کری سٹیا۔ تے اج ہی انہاں دوواں نی ملاقات میں شیخ صاحب نال کرائی سٹساں۔ پر او کمبخت ہلے تک آیا کیاں نہیں؟ او اچھنا ہی ہوسی۔ تساں دوئے اس نا انتظار کرو، میں خوشخبری پاپے ناں کی سنانی ہاں، ٹھیک ہے؟ جمشید، اج تو بعد تو شیخ صاحب نا پتر سلیم ہے، ٹھیک ہے؟ اور تو اتھا رہی تے پوری کوشش کرنی کہ ماڑا اور صاعقہ نا بیاہ ہوئی گیا۔ بالکل اسی طرح ہوسی جی۔ مینا پتر، اللہ جنت بخشے تہاڑی ماؤ کی، بڑا پیار کرنی سی ماڑے نال۔ ماڑے تو بغیر تو روٹی تک نہیں سی کھانی۔ تہاڑی ماؤ نے مرنے تو بعد میں تکی انہاں نی کمی محسوس نہیں ہون دتی۔ رب نی ذات مکی اپنی اولاد تو کوئی نہیں دتی، لیکن تہاڑے کی میں اپنی دھیاں پالیا ہوا ہے۔ اور ایک تو ہے جڑا اپنے ماویں کی اپنا دشمن سمجھنی ہے۔ اوہ ماما جی، کیا دشمن دشمن لائی؟ تساں تے پتہ میں کتنی معصوم ہاں، ماڑا ناں ہے مینا، میں تے زیادہ گلاں نہ کرنی، زیادہ گلاں کرنے والے لوگ بے وقوف ہونے، سارا گراں گراں جاننا، ایک ایک عورت جاننی کہ میں کتنی معصوم ہاں، میں تے زیادہ گلاں ہی نہ کرنی۔ پر جس طرح تساں ماڑے نال سلوک کرنے ہو نا، مکی اس طرح لگنا تساں ماڑے سکے ماواں تھے ہی نہیں ہو۔ او مینا پتر، اپنے ماویں نے بارے چ اس طرح نہیں سوچی نا۔ میں جو کچھ فیصلہ کرساں، تہاڑی بہتری واسطے کرساں میں۔ ماما جی، او سلیم۔ او سلیم نا نام ماڑے سامنے نہ گھن۔ ویلا تے لوفر تے نکما۔ ماما جی، مکی پتہ ہے، او بھکھا ہے، ننگا ہے، لوفر لفنگا ہے، گلیاں چ لور لور وی کرنا۔ پر تساں یقین جانو، بہوں وڈا گنہگار آ۔ جتھے کاکا ہوئے، کدرے شادی ہوئے، او 200-400 روپیہ روز نا گھنی اچھنا۔ مستقبل نا بہوں وڈا گنہگار بنسی، یقین جانو تساں۔ کچھ بھی ہے نشا۔ اس لوفر پلنگے کی اپنی میں دھی نا رشتہ نہیں دئی سکنا۔ او سلیم پتر، تو یقین تے نہیں کرن لگا، پر میں تجھی ہر ویلا یاد کرنا رہیا۔ جس طرح جس طرح میں بڈھا ہونا رہیا، تہاڑی جدائی نا غم جوان ہونا گیا۔ پر پتر، اج میں بہت خوش ہاں، تو میکی ملی گئے۔ تے محترم، تساں نا میں شکر گزار ہاں، تساں نا احسان میں ساری زندگی نہ بھل سکنا۔ اج جتنی دولت چاہینی ہے ماڑے کول چائی گھنو۔ ماڑے واسطے ایہہ کافی آ، تساں نی امانت تساں تک پہنچی گئی۔ اصل محنت تیمون بابو نی ہے، جنہاں بچھڑے پیو پترا کی ملائی دتا۔ او سلیم پتر، آ تو وی تیری بھینوں صاعقہ نال ملا۔ صاعقہ پتر۔ جی ابا جی۔ اج میں بڑا خوش ہاں۔ اے تک نا تہاڑا بھرا سلیم لبھی گیا۔ ابا جی، تساں کھلتے کیوں؟ بہو۔ پتہ نہیں اس کی تکی کے ماڑا خون جوش کیاں نہیں مارنا پیا۔ پر ابا جی نی خوشی نی خاطر اس کی اپنا بھرا مننا ہی پیسی۔ او پتر، کیا سوچن لگی پئی ہے تو؟ کچھ نہیں ابا جی، ماڑے بھراؤ کی تکی کے ماڑے ابا جی اتنے خوش ہن، تے میں کیاں نہ خوش ہوواں؟ صائقہ پتر، تو اج ہی فون کری کے بابر تے اس نے ابا جی کی بلا۔ میں منگنی نا اعلان کرنا چاہنا۔ ابا جی، اتنی وی جلدی کئی؟ کم از کم مکی وی سوچنے نا موقع دیو۔ ماڑے ہونے ہو، تساں دوواں ہی سوچنے نی کوئی لوڑ نہیں۔ چل آ، جل ماڑے نال۔ یارا سلیم، جس لے لوک ملنے تے اس طرح وی ملنے۔ یہ صائقہ نا بچھڑیا بھرا وی ملی گیا۔ ہن صائقہ بہوں خوش ہوسی۔ اچھا جی، اے صائقہ کون ہے، بہوں خوش ہوسی؟ دسی سٹاں پاپا جی۔ دل کی بات بتائیں کس کو ہم، دکھ درد کے مارے لوگ۔ چپ اے۔ ہاں سچی، درداں سوں یاد آیا۔ اے لیبو، ماڑے مگراں چ ڈاڈھا درد ہے، ایتھوں دبا، ایتھوں۔ ہائے۔ امی جی، ماڑے بھراواں کی ماری ماری تے تساں کی درد نکلے۔ اے سلیم تے بابر، اے ماڑے کول تساں کہہ پے چھپانے ہو؟ اے کوئی نواں چند نہیں چاڑھن لگے؟ اماں جی، ادھر تکو، تے سائیں گلوجے کی تکو، تے چند چڑھسی، تے ساری دنیا تکسی۔ امی جی، صائقہ شیخ فرزند صاحب نی دھی ہے، جس کی سلیم اپنی بھین بنائی کدا۔ کون شیخ فرزند علی؟ اماں جی، شیخ فرزند بہوں بڑا تے رحم دل آدمی ہے۔ امی جی، انہاں نا پتر بچپن چ بچھڑ گیا سی، تے او انہاں کی اچانک ملی گیا، تے او بہوں خوش ہے۔ اے تساں کہہ پے آخنے ہو؟ اماں جی، تساں شیخ فرزند صاحب کی سیانے ہو؟ نہیں، نہیں، میں نہ جاننی، میں نہ جاننی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، آؤ جی۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ہو جی۔ کتھے رہی گئے ہو؟ تساں انتظار کری کری تھکی گیا۔ ہور سناؤ، صحت تو ٹھیک ہے؟ اللہ نا کرم جی۔ کتھے دفع ہوئی گئے سو تساں؟ اصل وچ میں تے ایک سیدھا سادہ شاعر بندہ ہاں۔ تے تساں مکی اتھے کس طرح بلایا؟ اساں تساں کی تاں بلایا، تساں اساں کی چار پنج منگنے واسطے کوئی دھناں لکھی کے چائی دیو، تاکہ اساں گائی کے تے منگیاں کریے۔ او سرکار، اے شاعر نا، کوئی مراثی نہیں۔ او شاعر ہور گل ہے، مراثی ہور گل ہے، تو اپنا کچھ کٹھا چھوڑیا ہے۔ چلو، میں کدوں آخیا بکری ہوں، شاعر ہوں چنگے بھلے۔ میں کیا کری سکنا؟ تساں کی تاں بلایا کہ تسی لکھنے بہوں سوہنا ہو۔ لیکن میں اے دھناں شناں، اے منگنے آلیاں، اے چیز میں نہیں کدے لکھی۔ تساں صرف اساں کی شعر لکھی کے چائی دیو۔ دھناں تے دھماں اساں آپ بنائی گھنساں۔ اچھا چلو، اگر تساں آخنے ہو تے میں لکھی چائی دیساں۔ جنہاں وچ درد ہوئے، لوکاں نے اکھاں چ اتھرو آ گچھن تے اپنیاں جیباں ڈھلیاں کری کے تے اساں کی پھس کے پیسے دے۔ جی، اگر تساں آخنے ہو تے میں کوشش ضرور کرساں۔ کوشش ادھر کرسو، ادھر۔ جی؟ ادھر ماڑے دار بابو، ماڑے دار کوشش کرسو۔ جی، جی۔ ہاں جی۔ ہن میکی اجازت ہے جی؟ ہاں، اللہ نے والا ٹھیک۔ چنگا جی پھر۔ چلو، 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 اللہ بھلا کرے، چلو، شاباش۔ چلو، چھو۔ کیوں کدھر تکن لگ پڑی؟ ادھر کیا تکڑی لڑی یار میرا؟ اس کی آخیا سی؟ کیا آخیا سی اسے؟ اس نے آخیا سی اللہ نے حوالے۔ ہاں، تو میں کیا کرنا؟ تو اکھاں پھاڑی پھاڑی کے تکنی ہے۔ پھپھی نا پتر ہی۔ مجنو پتر تک لو۔ مینا نا ماں پیو تو کوئی نہیں سی۔ اس کی میں ہی ماں پیو بنی کے پالیا۔ ہن سارا کچھ میں ہی ہاں اس کی۔ اصل وچ او لمانی سلیم بیلچن منہ والا، او اس نے پچھا تو کے پیا۔ تے میں نہ چاہنا کہ اس نال بیاہ ہوئے۔ لکھ روپیہ دیسیں تے سمجھ کے تہاڑا بیاہ مینا نال پکا ہو جاسی۔ پر ماما جی، اتنے پیسے؟ میں تاں غریب جیا مسکین جیا بندہ ہاں۔ تساں رشتہ دینے پے ہو یا بیچنے پے ہو؟ پتر، ماڑے پچھے بھی پولیساں کوئی نہیں لگیاں۔ میں آپ ہی بڑا غریب بندہ ہاں، نالے میں اپنی پڑھائی لکھائی پر بڑا میں جناب خرچہ کیتا ہوا۔ ماما جی، چلو میں تساں کی 50 ہزار روپیہ پہلے دینا۔ ہاں، او تے دینا 50 ہزار روپیہ۔ یہ کتنا سوہنا جوان ہے وہ۔ بہتر۔ ہن جل، دیر ہونی پئی آ۔ 50 ہزار نا بندوبست کر۔ میں کل شامی تک 50 ہزار روپیہ چاہیے۔ ہاں جی، جل ماڑا پتر اکلا۔ آیا تمہاری ٹور۔ او کتنے بدقسمت لوگ ہونے جیہڑے اپنی ماؤ نی خدمت نہیں کرنے۔ تکیا نے اماں جی، تھوئی تے پیر کیا دبائس، اپنے نمبر بنانے شروع کری دتے سی۔ نہیں، نہیں، اے ماڑی بہوں خدمت کرنا ہے۔ تے امی، میں تساں نی خدمت نہ کرنی؟ اے تو ماڑی لاڈلی دھی ہے، ماڑی سوہنی، اللہ نصیب چنگے کرے۔ اے ماڑی کنڈی ملے ذرا ادھر۔ آئے۔ اے بوہے پر کیاں کھلی رہی ہے؟ پورا ماوے تے نہیں ماریا؟ او ماڑا ماوا نہیں، او ماڑا دشمن آ۔ کیا ہے پتر؟ او میکی شادی نے بہانے بیچنا چاہنا۔ اج وی ایک بندے نال 50,000 نال ماڑا سودا کرن لگا سیا۔ میں اس نی باجی نا، میکی تے اس یتیم خانے آندا سیا۔ مینا، اساں اس نی اے سازش کامیاب نہ ہون دینے آں۔ مینا، تو اس ٹائم گھر چلی جل۔ تساں نا مطلب آ، میں ماوے نی گل منی گھناں؟ ماوا تکی جو کچھ وی آخنا نا، تو منی جل۔ باقی اساں پر رہن دے۔ تو اسے ٹائم جل گھر۔ بنگلہ دیش۔ ہیلو، کون بول رہا؟ سراجی بول رہا؟ ارے، کون بول رہا؟ ارے کدھر؟ ہم نے بنگلہ دیش میں فون کیا۔ ہیلو، کون بول رہا؟ او مرزی۔ ارے، یہ کدھر سے؟ او ارے، میں بول رہا ہوں، میں۔ ارے، ہم نے تو بنگلہ دیش میں فون کیا ہے۔ یہ پشاور کدھر چلا گیا؟ پٹھان، اور تم کون ہے؟ او یارا، غور سے دیکھو نا۔ او ادھر نہیں، ادھر دیکھو نا یارا، ادھر یہ گل خان۔ ارے سراجی، ارے ہمارا بھائی، ادھر ہمارا بھائی گل خان آ گیا۔ ہاں، ہم تم سے بعد میں بات کریں گے۔ ارے السلام علیکم۔ ارے کیا حال ہے؟ وہ تو ٹھیک ہے، ہاں۔ لیکن مرزی، یہ ڈیرہ زیادتی تھے۔ ڈیرہ زیادتی تھے۔ تمہاری وجہ سے میں نے وہ سلیم اور بابر کو میں نے سود پہ پیسہ دیا ہے۔ اب پیسہ وہ نہیں دیتا، میں کس سے کہوں؟ ارے ہم پیسہ دے گا۔ ہاں، وہ دونوں دے گا پیسہ۔ تمہارا قرض بہت بڑا ہے۔ پورا گجر خان کا لوگ تم سے پیسہ لے گا سود پہ۔ ارے، تم ہمارا بھائی ہے، ہمارا دل ہے، ہمارا گردہ ہے، ہمارا پھیپھڑا ہے، ہمارا زہر والا پتا ہے۔ آئے، آئے، جو بھی آتا ہے منہ میں بولتا رہتا ہے، بولتا رہتا ہے۔ اے، بات سن، یو تاریخ دے۔ ارے، یہ بات ہے۔ ایک تاریخ دے مجھ کو۔ ہمارے ساتھ بدمعاشی نہیں کرنا۔ تم ہم کو جانتا نہیں، ہم بنگلہ دیش کا خود بہت بڑا بدمعاش ہے۔ ہم نے ادھر تین قتل کیے، جس میں دو بیمار تھا۔ تین قتل کیا ہے، دو بیمار تھا۔ ہاں۔ تین قتل تم نے کیا ہے؟ ارے ہم نہیں کیا۔ میں مارساں ادھر ناساں پر۔ ارے ہم تم کو کل پیسے دے گا۔ ہم دکان بیچے گا، مکان بیچے گا، یہ سب کچھ بیچے گا، اپنے آپ کو بیچے گا، ہمارا دوستی ختم۔ ہم تم کو کل پیسے دے گا۔ بس مجھ کو کل پیسہ چاہیے، میں یہ روزانہ چکر مکر نہیں لگا سکتا۔ ٹھیک ہے، یہ بدمعاش ہوگا تو بنگلہ دیش میں ہوگا۔ ارے یہ گجر خان ہے، یہاں بدمعاشی نہیں چلتا۔ ارے تم ہمارا بھائی ہے، ہم تم کو کل پیسہ دے گا، تم کو مبارک ہو، کل پیسہ ملے گا تم کو۔ اساں کی ماوے نا بھیجیا تساں نی خدمت خاطر واسطے۔ تے ماوے نا کی ملنے واسطے جلیا ساں۔ اچھا، نہ، نہ، تساں کی فکر کرنے نی کوئی لوڑ نہیں۔ سلیم۔ یس باس۔ انہاں کی سپیشل قسم دے کمرے چ کھڑ جتھے سارے کھانے تے بوتلاں پئیاں۔ تے میں ذرا انہاں بھائی نے کھارا کری تچنا۔ ہاں، ماڑا مجنو چونو پونو، تیرے کی لوٹی کھلاساں، دودھ پلاساں، ماڑا مجنو۔ بھائی، ہاں، کتنے پیسے بنے سونے؟ جی، آ جا، آ جا ماڑا بچہ۔ اے 20 روپے تساں کی ماڑی طرفوں۔ رکشہ سٹارٹ کرو تے چلو۔ او چھڑا نہیں کیا۔ ہاں، ماڑا مجنو، ماڑا بچہ، مینا نال تیرا میں بیاہ کراساں۔ کیاں پریشان ہونا ہے؟ آ جا، آ جا۔ میں تے ادھر ماوے سے مل رہے ہیں۔ خبردار ہوئے، جو کوئی تاڑے کول تھیا کڈ سٹی تے گولی کھانے واسطے تیار ہوئی گیا۔ اکثر بیمار رہنا، ڈاکٹر صاحب کولوں گولیاں کھانا رہنا۔ او گولی نیا پترا، او کڈ پیسے جڑے ماوے کی دینے ساں نہیں۔ میں ماوے کی ایویں ملن آیا ساں۔ او تو گلاں کیوں کرنے ہوئے؟ چلو اس لیے اس کے اندر کھڑے سیدھے طریقے نال پیسے نہیں دینے، اس کی ذرا دوئے طریقے نال کڈ پیسے۔ چھوڑو نا۔ بچی گئی۔ مینا ماڑی بہن، میں اس نال شادی نہیں کرنی۔ توبہ، توبہ، توبہ۔ بیاہ کرن آیا ساں۔ او وی مینا نال۔ اے اوئے، بڑا چر ہوئی گیا مجنو گیا، 3 گھنٹے ہوئی گئے، مڑیا کونی۔ او پاپا، بیاہ ہے، دیر سویر ہوئی رہسی۔ مجنو اسنا پیا ہوسی، تو کی کہہ بے گلاں کریے۔ اوہو۔ کیا ہوا؟ ساڑی بھرجائی کنن گیا سیں۔ اوہو۔ تساں بھرجائی نہیں پئی، انہاں میں اس کی بہن آکھ کے نسیا۔ اوئے۔ ہاں۔ تو او پیسیاں نا کیا کیتا ای، 50,000 روپیے نا؟ انہاں کھسی کدا۔ اللہ تھبو، دباؤں۔ ہاں، ہاں۔ بہوں ماریا نے۔ ہاں۔ ادھرو، ادھرو، لت پوڑ سو۔ ماما جی، مکی معاف کری چھوڑو۔ ہن تساں جتھا آکھسو نا، میں اتھے ہی بیاہ کرساں۔ جیونی رہو میری دھیے، جیونی رہو، اللہ پاک خیر کرسی۔ پر مجنو اچھنا سا، ہالے تک آیا نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ساڑے کی مجنو بھیجیا۔ مجنو بھیجیا؟ تے او آندے نے پیسے شیسے؟ آندے نے۔ دیو نا پھر۔ یہ کیا ہوئے؟ اتنا بڑا دھوکا ماوے نالوں؟ دھوکا تہاڑے نال نہیں، تو کیتا اس مینا نال۔ گرائیں آلے اندر لنگھی اچھو۔ شریفاں نے گراں وچ تو اپنی بھانجی نال ویاہ کرنے نے بجائے سودا کری چھڑیا الٹا۔ تو کی شرم نہیں آئی؟ اج تو بعد تہاڑا اس گرائیں چوں کپ پانی بند۔ چلو اس کی گرائیں چوں دھکے ماری کے باہر کڈیے۔ ٹھیک آنا ہے، ٹھیک آنا ہے، ٹھیک آنا ہے، ٹھیک آنا ہے، ٹھیک آنا ہے۔ معافی؟ معافی تساں کی ایک شرطے پر ملی سکنی۔ مینا کی تساں ماڑی بھابی بناؤ۔ میکی منظور ہے یار، رشتہ ہے، میکی کوئی اعتراض نہیں۔ میری دھی مینا نا بیاہ سلیم نال ہی ہوسی، سلیم نال ہی ہوسی، میکی کوئی اعتراض نہیں۔ اوہو، ماڑے تک کیا پیا تکنے؟ کھانا ٹھنڈا پیا ہونا۔ تو فکر نہ کر، دیگاں آلے ماڑے واقف ہے۔ لوگ سن سن تے کیا آکھسن، دیگاں دیگاں، اپنا گھر بار نہ بھولیا، آکھسن کوئی دیگاں آلے نا جاکت آ۔ اللہ، تو می یہ دس، تو کھانا کیہا جیا لگا؟ کھانا بہت چنگا، اتنا زیادہ کھانا منگائی کیتی، اے نہ ہوئے ہوٹل آلے بعد وچ آکھن کہ بھانڈے دھوئی کے جلو۔ اتنے زیادہ پیسے کتھوں آئے دے؟ تو تک کدے برف والا گولا نہیں کھلایا تے اج اتنی زیادہ کھانا۔ اوئے، ماڑی محنت نی کمائی ہے۔ ہاں، میکی پتہ ہے، ڈھول وجانا وی مراسیاں نا کم ای تے محنت ہی آ نا۔ تو کیڑے چکراں چ پئی گئی ہے؟ ماوے ہوراں نا کیا حال ہے؟ ماوے ہوراں کی تہاڑی پھکی نال آرام آ۔ ہن انہاں نی اکھاں کھلی گیاں، ہن او ماڑے نال بہت چنگے ہے۔ مینا، تجھے پتہ ہے ماڑا پاپا جیڑا ہے نا، اکھاں نا ڈاکٹر وی آ۔ پتہ نہیں اکھاں نے ڈاکٹر ہے، ڈنگر ڈاکٹر ہے، میکی کیا لگا ہے؟ میکی دیر ہونی پئی، میں جلی آں گھر۔ مینا۔ کیا مینا مینا لائی رہنی؟ تو می ایک گل دس، تو ویاہ تو بعد وی ماڑے نال اس طرح بھلنی رہسیں؟ پھر تو تساں ماڑے سرتاج بنی گیسو، پھر میں تساں نی خدمت کرساں، تساں واسطے روٹیاں پکایا کرساں۔ مینا، میں تہاڑے نال بہوں پیار کرنا۔ میکی پتہ ہے، او ماواں اڈیکنے سن، جلو جلیے۔ مینا تے بل کون دیسی؟ بل؟ شرم نہیں اچھنی تکی؟ تکی تو پتہ ہے میں زیادہ گلاں نہ کری، ماڑی عمر 17 سال ہی، ہن میں بل دیساں؟ شرم نہیں اچھنی؟ مرد ہوئی کے نال زنانیاں نے پیسے کھانے۔ ہن تے چپ کری رہو۔ تو پہلے دسیا تو میں تے اچھا ہی نہ۔ اللہ چل جلنے آں پھر۔ جلو۔ تساں جاننے ہو میں تساں اتھے کیوں بلایا؟ اساں جاننے ہاں، تساں ساڑے کی اتھے تاش کھیڈنے واسطے تے نہیں بلایا۔ کیوں پاپا؟ لازمی کوئی باہمی گفتگو ہوسی جس نے واسطے تساں بلایا ساڑے کی۔ اچھے خاصے ذہین ہو۔ اے تساں نی غلط فہمی ہے۔ اس جنرل میٹنگ نا لازمی گل ہے، نتیجہ کوئی چنگا ہی نکلسی۔ اصل وچ گل اے ہے، می سائقہ بیٹی نے انتخاب پر کوئی اعتراض نہیں۔ واہ واہ، تساں نے منہ وچ گھیو چینی۔ پر شیخ صاحب، دوئی چیزاں مہنگیاں۔ تساں اپنے ابا جی سیٹھ فخر الدین صاحب کی ماڑے کول بھیجو۔ میں انہاں نال ذکر کیتا سی، او بہت خوش ہے۔ اس نا مطلب ہے او ملک وچ واپس آ گئے؟ او تے واپس آ گئے، پر لگنا ہن ساڑے کی گسنا پیسی۔ جی، کیا مطلب؟ او جی، شیخ صاحب چھوڑو، ہن اساں کی اجازت دیو جی۔ او اساں جا ابا جی نا بھی بندوبست کرنا۔ ہلا اچھو، تساں چھوڑی اچھاں۔ او چاچا جی، تساں بیٹھو نا جی، کیوں تکلیف کرنے؟ نہیں، نہیں، اٹھو نا۔ اچھا چلو، جس طرح تساں۔ اف، ہائے۔ توبہ، توبہ، توبہ۔ بہوں گرمی ہے اوئے۔ مکی آخنا سا، تہاڑی میں ڈیوٹی چوکے وچ لاساں۔ او چنگی ماڑی چوکے وچ ڈیوٹی لائی۔ میں سمجھا وارڈن پولیس وچ ہاں۔ او جڑی شامی نکلی گئی ہے، اس کی فون کری کے گھیرنا، شاید کم بنی گچھے۔ ہیلو، ہاں، طارقیا کتھے ہے؟ ترلائی آلے چوک اچ؟ او ہاں یار، ماڑے کول اک بہوں بڑی سامی نکلی گیا، اس کی ذرا گھیر ہلا۔ او ہاں ہاں، او ماڑی دیہاڑ بہوں فٹ لگی ہے، تکی دسیا دسیا۔ او پر آئی کوئی گل، گڈیاں وچ کھلتا میں تو۔ اتنے ہارناں نی آوازاں پیاں سنیاں۔ اج راتی نالے 9 سو 12 پھس کے فلم تکساں، ٹھیک ہے؟ ہاں، سلطانہ نی تکساں۔ ٹھیک ہے۔ اوکے، لال والے، سامی نا خیال رکھی، سامی نہ گچھن دئیں نا۔ اوئے آخیا نا، ٹھیک ہے نا، سامی ادھرے بیس نہیں جا۔ اوئے سارا ٹائم جڑا ٹیلی فون اپر نہ خراب کر، اے نہ کوئی تاڑے کولوں لنگھی گچھنو۔ کو ادھرے کو آ، راتی ملاقات ہوسی۔ اوکے، اللہ نے حوالے۔ کون آ؟ پتر، بابر صاحب تے سلیم صاحب کتھے؟ پاپا ہوراں تے گھر کوئی نہیں۔ اے کڑیے، کون وے؟ امی جی، کوئی پاپے ہوراں نا پچھنا آیا۔ آئے، پاپے ہوراں نے کون پچھنے تے کوئی آئے، اساں دا کھنے تھیاں جے۔ جی۔ اساں گھر مانیاں ہی آں۔ نہ، اے مراسیاں نے گھر سمجھی تاں آیاں جے ڈھول کنے تیاں۔ ماڑا مطلب نہ سمجھے ماسی۔ اے ماسی کس کی آکھے؟ او نہیں، اے نہیں۔ باجی آکھنا تہاڑا منہ توکھڑا۔ او نہیں باجی جی، تساں نے پتر بہت بڑے فنکار ہے۔ انہاں نیاں سیڈیاں وکنیاں میں دکاناں پر۔ تکیا نے امی جی، میں نہ آخنی سیاں، ماڑے بھرا اک دیہاڑے بہت بڑے گلوکار بنسن۔ رہن دے، جل اندر۔ پورے گرائیں چ انہاں نیاں دھوماں ہیاں۔ جل وے، اپنا کم کر تو۔ چلو جی رہن دیو۔ میں شعراں نا پروگرام کرائی گھنساں، پتہ نہیں کتھے آ رہے ہاں۔ نانیاں بنڈے۔ یارا، سیٹھ فخر الدین نے پتراں کی نے اتھے بلایا سا۔ پر انہاں کی اتھے کیاں بلایا سی؟ یار، اک تے تکی روز نویاں نویاں گلاں دسنیاں پینیاں۔ او میں انہاں کولوں انہاں نے پیو نی فوٹو منگی۔ تکیا تے سہی کہ سیٹھ فخر الدین تھیا کیا جا۔ تکیا نا، او لگنا ہی آ گئے نہیں۔ بابر صاحب، اساں لیٹ تے نہ ہوئے؟ دراصل ساڑے ابے ہونی آئی فلائٹ سی، اس مارے اساں لیٹ ہوئی گئے۔ او کوئی گل نہیں جی، او زیادہ تر باہر رہسن تے تاں اساں اتھے کامیاب ہوساں، نہیں تاں اساں تاں پھر اندر ہی ہوساں نا۔ میں تساں کی تعارف کرانا جی اپنے سنگیاں نال۔ اے ساڑے دوست ہے جی مظہر صاحب۔ ہیلو جی۔ انہاں نا تعلق انگلینڈ نال ہے۔ اے ساڑے دوست ہے چوہدری یاسر صاحب۔ السلام علیکم۔ اے وی انگلینڈ توں آئے۔ اے ساڑے دوست ہے ذوالفقار صاحب، اے وی انگلینڈ توں آئے۔ السلام۔ ایہہ ساڑے دوست ہے گل نواز صاحب، انہاں نا تعلق وی انگلینڈ نال ہے۔ آیا، انہاں نال ملو، ایہہ ساڑے دوست ہے شپال صاحب۔ He is the cousin of عالم چنا۔ او کچھ تاں شرم کر، کسے دا تعارف چنگا کرا کرنا۔ بہوں خوشی ہوئی جی تساں نے سنگیاں کی ملی تے۔ اپنا گلفراز صاحب، اک گل تے دسو، اتھے تساں نی کوئی انگلینڈ وچ دشمنی ششمنی تے نہیں؟ کیاں جی؟ ماڑا مطلب ہے جی، ایہہ تکو نا پوری فوج لائی تے نال پھرنے پئے ہو۔ تے ایہہ سارے سنگی بیلی ہے، پھرنے ٹرنے واسطے آئے۔ تساں اس طرح کرو، ایہہ علاقہ بہت سوہنا نے، تساں اس کی انجوائے کرو، ذرا گھومو پھرو، تے اساں تساں واسطے روٹی شوٹی نا بندوبست کرنے آں۔ روٹی شوٹی تے تساں کھائی آئے ہوسو، تساں واسطے پانیاں نا بندوبست کرنے آں۔ او جی، اس نی گلا نا برا نہ منائے، ایہہ اسے طرح مذاق کرنا رہنا۔ اس نا مطلب کہ تساں اتھے ڈونگی ڈیم وچ ترسو، ناسو۔ اپنا او سیٹھ فخر الدین صاحب نی فوٹو آندی نے؟ ہاں جی، آندی ہے، تکو نا تساں۔ بہت مہربانی جی۔ او، ایہہ کیا کرن لگے؟ ایہہ تسی خالی تکو جی، واپس کر چھوڑو۔ نہیں، نہیں، ایہہ سب پتہ کہ ایہہ بعد ہی تکساں نا۔ او تساں نے ابا جی کی ملنے نا مطلب ایہہ ہے کہ او اتھے نی بہوں پہنچی شخصیت ہے۔ تے انہاں کی ملساں، ذرا انہاں نی ذرا وجہ تو اساں کی پروٹوکول ملسی۔ کیونکہ تساں کی پتہ جی، اساں تے پہلی واری یو کے جلے پئے آں۔ چلو پھر اللہ نے حوالے، ٹھیک ہے جی۔ چلو، چلو، مہربانی۔ ہائے ہائے۔ چل، ایہہ فائدہ تے ہویا نا کہ سیٹھ فخر الدین نے پتر آپے آنی فوٹو دئی گئے۔ کس چکر اچ؟ الیکشناں اچ کھلنے نے چکر اچ۔ او سمجھنے اساں وی بہوں بڑے کوئی امیر ہیں۔ ہیں؟ اتھے مڑو نا۔ او کہی؟ اوئے، اگر تہاڑے منہ پر داڑھی لوائی سٹاں، تے تو تے سیٹھ فخر الدین ہی لگسیں۔ اوئے بابر، اس نا مطلب ہے کہ ابے نا بندوبست ہوئی گیا۔ بس، ایہہ تے مفت اچ کم ہوئی گیا۔ ہن سیٹھ فخر الدین باہر تے اساں شیخ صاحب نے اندر۔ شیخ۔ صاحب، خیر تے ہے؟ تسی مکی زنانے چ بلایا؟ اصل اچ عمر کے جس وقت کسے چیز نی ضرورت نہ رہے، تو او ایہہ جے ویرانے چ بادشاہ چ۔ سر، تساں نی اتنی خدمت کیتی۔ اسے خدمت نا صلہ تے میں تکی دین لگا آں۔ سر، ایہہ کیہ پئے کرنے ہو؟ معاف کری سٹو مکی سر۔ تکی معاف کری سٹاں جے تو وی منگوار حصہ گھننے واسطے ساڑے سامنے آ گئے چھے۔ سر، معاف کری سٹو مکی۔ میں تاں کدے اپنے سکے ماویں نال پیالی نہیں پالی۔ تہاڑی جی ملازم پیشہ نال کسا پالی سکے؟ جمشید! جلدی نال اج آرڈر کرو۔ اوہو، ہیلو۔ جی۔ کیا سوچنے پے ہو؟ آرڈر نی گل کیتی سی میں۔ اچھا چلو، میں آرڈر کرنی ہاں، ٹھیک ہے؟ بائی دا وے، ایہہ کھانا کس خوشی چ ہے؟ اساں نے ابا جی نی انگلینڈ نی لاٹری نکلی، تے جدوں ایہہ جیا کوئی پیسہ ہووے تے اس نے پر زکوٰۃ تے دینی پینی نا۔ اساں زکوٰۃ نا مال کھانے پے آں؟ ماڑا مطلب ہے، زکوٰۃ نا پیسہ میں تساں کی نہ پیا کھلانا، او تے سلیم تے مینا پے کھانے، او وی اک ہوٹلا وچ لگے نے۔ زکوٰۃ نا مال مینا تے سلیم کھانے پے؟ تے فیر انہاں کی وی اتھے ہی بلائی کنو نا۔ اساں دوواں وچ قیدو نی کیا لوڑ ای؟ بہوں خوشی ہوئی، تو ماڑے نالائق پترے کی قبول کری کیتا۔ او تساں جے سوہنے جاگتے کی نالائق پے آخنے ہو؟ او ماڑا مطلب ہے، اس نے وچ بہت ساریاں خوبیاں وی ہیں۔ سب تو بڑی خوبی ایہہ ہے، او دوڑاں وچ فرسٹ اچھنا۔ تے می میلے چوہدری صاحب آکھیا کہ تساں آئندہ تو بعد داند آنیا کرو، اپنے پترے کی ریسٹ دیو۔ او تساں مذاق چنگی کرنے ہو۔ شیخو۔ او مذاق ہے، مذاق ہے، ماڑا مونڈا لاہی چھڈے۔ او چاچا جی، تساں فکر کیاں کرنے ہو؟ اس واری ابا ہور انگلینڈ گئے سن نا، تے چاچا ذکی نے ذریعے مونڈا نواں بھیجی سٹسن۔ شیخو، ماڑے پترے وچ چھچھوڑیاں حرکتاں وی کونی، اے لمبے لمبے بال وی نہیں رکھنا، کیاں کہ تساں پتہ ہے نا، جوآں پئی کسنیاں۔ او تساں نکا پتر نہیں پیا دسنا۔ اساں دوواں چوں اک بندہ اچھی سکنا، یا او آسی یا میں آساں۔ کیا وجہ؟ اس نے پیٹے درد سی تے ڈاکٹر کول گیا ہویا۔ تساں نی بیٹی شائقہ نظر نہیں اچھنی پی۔ او جی فخر الدین صاحب، تساں وی کمال کرنے ہو۔ اے انگلینڈ نہیں، اے پاکستان ہے۔ اتھے دھیاں بھیناں نا شرم و حیا ہی ساری دولت ہے۔ تہاڑے کیاں بوتھی بنی؟ تو شرما نہ، تہاڑا ویاہ میں آپے کراساں۔ جی انکل جی، بہت شکریہ۔ دیکھو، میں انگلینڈ واپس گچھنا۔ میں چاہنا ماڑے پترے نی جلدی جلدی منگنی ہوئی گچھے۔ تے تساں ٹیلی فون کری تے میں دسی دینا۔ ٹھیک ہے جی۔ کوئی ساڑے کی اجازت ہے؟ اللہ سوہنے حوالے۔ آرام نظر پنا پترا۔ ارے، ہم اس پٹھان کو گولی مارے گا۔ ارے، چھوڑے گا نہیں۔ ہم بھی بنگلہ، ارے، ہمارا ہاتھ کیوں کانپ رہا ہے؟ ارے، ارے، یہ ہو رہا ہے؟ ارے، ارے۔ مرزا صاحب۔ ارے، ہمارا بھائی ہے۔ ارے۔ او ماڑے کپڑے تیار ہوئی گئے کونی؟ ارے، ارے، سب ہم نے تمہارا سارا کپڑا تیار کر دیا ہے۔ اتھا سیٹھ فخر الدین نا وی آنا جانا ہے۔ ارے، ہم کسی سیٹھ کو نہیں جانتا۔ ہم خود بنگلہ دیش کا بہت بڑا سیٹھ ہے۔ ادھر ہم دھوبی کا کام کرتا ہے، ادھر ریڈیو ٹھیک کرتا ہے، ادھر ٹیپ ٹھیک کرتا ہے۔ ہم خود سیٹھ ہے، ہم نے کاریگر رکھا ہوا ہے۔ اور جی، ماڑا مطلب ہے انہاں نے پتراں نا، بابر تے سلیم نا۔ ارے، وہ چھوکرا لوگ کو تو ہم جانتا ہے۔ او مرزا صاحب، اوہ دوئے تے سیٹھ فخر الدین نے پتر ہے۔ ارے، کیا بول رہا ہے؟ ارے، وہ چھوکرا لوگ فراڈیا ہے۔ وہ ہمارے پاس آتا ہے، ہم سے کپڑے کرائے پہ لے کے جاتا ہے۔ وہ ہمارے پڑوس میں رہتا ہے، بیوہ کا بچہ ہے۔ بیوہ نے بیٹے؟ ہاں۔ اچھا، انہاں نے بارے چ اور کیا جاننے ہو؟ ہاں، ارے تم بھی بدمعاش ہے، ہم بھی بدمعاش ہے۔ تم ہمارا بھائی ہے، ہم تم کو راز کا بات بتاتا ہے۔ یہ جو بابر چھوکرا لوگ ہے، یہ کسی بہت بڑے سیٹھ کی چھوکری لوگ سے پیار کر رہا ہے، اس کو چکر دے رہا ہے۔ بوا، تساں باہر جائی تے تکو نا، بابر نی فیملی آئی کہ کونی؟ سائقہ، تو اتنی جلدی کیہ وے؟ آئی رہسن نا۔ جلو نا بوا، تکی آؤ نا۔ ہلا، تو بہ، میں تکی کے ہنی آئی۔ سائقہ پتر، بابر تے اس نی فیملی باہر بیٹھے نے۔ سچی؟ ہاں ہاں۔ شیخ صاحب، یہ گل سمجھ نہیں آئی۔ او شیخ صاحب، تساں کی صرف ایک گل نی سمجھ نہیں آئی؟ اساں کی تے انہاں نی کسے گل نی سمجھ نہیں اچھنی۔ ابے ہوراں نا مطلب آ، اتنے سادہ طریقے نال رساں؟ میں بھی انگلینڈ وچ سادہ زندگی گزارنا۔ بوا، ایک گل پچھاں؟ ہاں، پچھ۔ بابر سوہنا لگنا؟ سائقہ، ایک پچھنے آلی گل ہے، بابر بہت سوہنا لگنا پیا۔ میں سادہ جی تقریب وچ اپنی بیٹی سائقہ تے سیٹھ صاحب نے بیٹے بابر نی منگنی نا اعلان کرنا ہے۔ رک جاؤ ماما جی۔ اے منگنی نہیں ہوئی سکنی۔ او ماما جی، اے کسے سیٹھ نے پتر نہیں، بلکہ گرائیں نی بیوہ نے پتر ہے، جیڑے تساں نال فراڈ کرنے پے۔ بدتمیز لڑکے، تسی بزرگاں نال گل کرنے نی تمیز نہیں؟ موہن پتر، تو ماڑے مہماناں نی بےعزتی کرنا ہے پیا۔ او ماما جی، شکر کرو میں ٹائمے پر آ گیا، نہیں تو تساں نال بہت بڑا دھوکا ہوئی گیا شاید۔ انہاں نیاں پکیاں رپورٹاں ہیاں ماڑے کول۔ کیوں ماما جی؟ اس تو بدھی تو اور کوئی ثبوت تساں کی چاہیے نا یا کافی آ؟ اے سلیم تے بابر، پر فراڈیے، نکلو میں۔ معافی منگنا۔ نکلو، نکلو، نکل کے چھوڑ، نکل کے چھوڑ، نکل کے چھوڑ، نکل کے چھوڑ۔ دفع جائے۔ شیخ صاحب، اساں کولوں غلطی ہوئی گئی، اساں کی معاف کر سٹو۔ او ظالمو، او دولت کی خاطر ماڑے پیو کی چکر دینے ہو؟ او می دسو نا، میں تساں ساری دولت چاہیے۔ نہیں شیخ صاحب، نہیں، اساں کی تساں نی دولت نہیں، میں سائقہ نال سچا پیار کرنا۔ اور خبردار ماڑے پیو نے نام کنے، نکل، نکل، نکل۔ شیخ صاحب، شیخ صاحب۔ اوئے دھیاں بھیناں رشتے کرنے آلیو، ایہے جے فراڈیاں کولوں بچو۔ شابا پتر۔ میں کدے سوچی وی نہ ہے سکنا کہ ماڑی دھیو نی پسند اتنی گھٹیا ہوسی۔ ابا جی، تس دل چھوٹا نہ کرو۔ میں ہن آپے کوئی چنگا جیا رشتہ تکی تے ثاقبہ نا بیاہ کراساں۔ او بابا جی، تساں تے فیصل آباد آلے سو، تے انے کدوں نے بنی گئے ہو؟ او میں انا شنا کوئی نہ ہوئے۔ ماڑے کول کرایہ بہت زیادہ جمع ہوئی گیا سی۔ تے ماڑی زنانی ماڑیاں اکھاں وچ لون بائی کے تے نسی گئی ہے۔ سارے پیسے گھنی گئی ہے۔ ہن ماڑے کول ککھ نہیں۔ بابا جی، بہوں افسوس ہے۔ تے پر اے لو ماڑی طرفوں نا تساں، اے لو۔ کہ ہن وی ماڑی رسوائی اچ کوئی کسر رہی گئی سی کہ تساں میکی اتھے بلائی کیتا؟ میں تے بابر تہاڑے مجرم ہاں، جیڑا دل کرنے ساڑے کی سزا دے۔ بابر ماڑے نال بہوں بڑا دھوکا کیتا۔ تقدیر تہاڑے تے بابر نے درمیان سونے چاندی نی دیوار کھڑی کری سٹی۔ اساں اس کی ڈھائی تے نہ سکنے پر پر غریبی اتنا بڑا جرم نہیں جس نی وجہ تو تساں اتنی گری ہوئی حرکت کیتی۔ ہن تے ماڑے ابا جی نے دلا وچ وی تساں لوکاں واسطے کوئی جگہ نہیں۔ نالے بابر ماڑے نال نہیں، ماڑی دولت نال پیار کرنا سی۔ نہیں سائقہ نہیں، او تہاڑی دولت نال نہیں، تہاڑے نال پیار کرنا۔ جے یقین نہیں آسنا تے ریلوے سٹیشن اپر گچھی کے تکی گھن، او ہمیشہ ہمیشہ واسطے اے گراں چھوڑی کے جلیا۔ تو سچ آخنا پیا؟ اے سچی گل ہے۔ میں اس کی آپ ہی روکی گئی۔ سوہان چوک میں اڈا شارٹ، مانگنے والوں کی کمی۔ لگنا اتھے ہن بندہ بھیجنا ہی پیسی۔ بندہ بھیجنا نہ پیسی، بندے آ رہے۔ اچھا صاحب، کیا گل ہے؟ اچھا، تے او تو ہے جس نی وجہ سے میکی اپروں اتنے فون اسنے کہ ماڑے کول وردی استری کرانے واسطے وی ٹائم کوئی نہیں۔ تے پچھنا میں کیا گل ہے؟ او تہاڑا نکا تریڈا تے موٹی ہے، اس تہاڑے بارے سب کچھ دسی چھوڑیا۔ کیا دسی چھوڑیا؟ کہ گلی نے ہر چوراہے، ہر پھاٹک پر، ہر چوک وچ تو اپنے منگنے آلے بھیجے وے۔ اور تو کی پتہ ملک نے سیکیورٹی خدشات کتنے زیادہ بڑھے ہوئے۔ اس نے پر باوجود تو دہشت گردی نی تربیت دینا وے۔ ڈاکٹر صاحب، غریباں کی روزگار دینا کوئی جرم ہے؟ غریب لوگاں کی روزگار دینا جرم نہیں، جرم ہے انہاں کی دہشت گردی نی تعلیم دینا۔ قانون نال زبان دراز ہے۔ او صاحب بغیر تے انہاں نے کہا نا کتا نہیں بولنا۔ تے تو کس طرح پہ بولنا ہے؟ اے آصف، جا اس کی گھنی جا۔ اس نی ایہا جی چھترول کر کہ جس جس نا ناں گھنا ہے، اس کی فوراً لاک اپ وچ بند کر۔ اور اسپیشلی لندن پلازے کے جتنے بھی منگنے والے وے، انہاں کی فی الفور گرفتار کر۔ چل بس، چل، چل۔ دل تے ماڑا کرنا سی، میں اس بڈھے نے ہتھ بنی دیاں۔ پر میکی سمجھ نہیں لگنی، کیڑی ایسی طاقت سی جیڑی ماڑی بار بار ہتھ روکی گھننی سی۔ پتر، پتر، میں تہاڑی پریشانی نہ تکی سکی، نہ تکی سکی۔ ہائے امی جی، ظالماں ماڑے پاپے نال بہت ظلم کیتا۔ امی جی، تساں بابر کی آکھو، سائقہ کی بھلی گچھے۔ نہیں امی جی، اے ماڑے وس اچ نہیں۔ امی جی، ہن تساں ہی بابر پاپے ہوراں کی سمجھاؤ۔ نہیں، میکی شیخ صاحب نال گل کرنی پیسی۔ آخنے او غریباں نال بہت نفرت کرنا۔ اے ویلا دسی۔ امی نہیں روکو، امی نہیں۔ امی جی۔ پاپا، نویں ہن کچھ مصیبت ہی نہ اچھی رہے۔ شیخ صاحب۔ کون ہے تو؟ جے منگنے والی ہے، تے ہے کیڑا طریقہ منگنے نا؟ شیخ صاحب، جیڑی چیز میں منگن آئی ہاں، اس کی دینے تیاں تساں کی ماڑے گھر اسنا پیسی۔ آکھیا سا نا کہ ہک روز مامے ہوراں نی ساری جائیداد ساڑے کول ہوسی۔ تو صحیح آخنا ہے مون پتر۔ ہک واری سائقہ نا بیاہ تہاڑے نال ہوئی جلے تے بس۔ جس طرح میں اپنے بھتریے کی اپنے پاپے سوں 18 سال پہلے جدا کیتا سا نا، اسی طرح تو سائقہ نال بیاہ کری تے۔ امی جی، میں سمجھی گیا۔ مامے ہوراں نی ساری جائیداد اپنے نال لانے تو بعد سائقہ کی بھی اس دنیا تو۔ او تو بکواس بند کر۔ واہ نجمہ واہ، تے بھراواں کی تے بھیناں بڑا مان ہونا۔ تو ماڑا مان وی توڑ چھڈیا۔ تساں دولت نی لوڑ سی تو میں دسو نا، میں سارا کچھ تساں کی چائی دیاں۔ او 18 سال ماڑا پتر ماڑے سے دور رکھے، تو ہن ماڑی دھیو کی بھی قتل کرنے نے ارادے بھی کرنے ہو؟ بابا، میکی معاف کری چھوڑو۔ میں دنیا نی عارضی دولتاں نے لالچ وچ آئی کے اے بھلی گئی ساں کہ اس دنیا تے کچھ رشتے مقدس بھی ہونے۔ بابا، تساں ماڑے بڑے بھرا نہیں، ماڑے پیو نی جائی بھی سو۔ تے دھیاں کدی سوچن تے ساری زندگی گننے آلیاں ہونیاں، پر عقلاں نال ماڑے جئی بے صبری بھینوں نا انجام جیل ہی ہونا۔ پاپا، میں ہنسی خوشی بھائی لگے جلساں، پر ماڑے کی اک واری معاف کری چھوڑ۔ میں تمہیں معاف کیتا، پر جرم نی سزا قانون دیسی۔ شیخ صاحب، ان کی معاف کری سٹو، میں پولیس کی انہاں نے سارے جرم دسی سٹے۔ جی شیخ جی۔ تھانیدار صاحب، انہیں لے جاؤ۔ فضل دین۔ یس سر۔ انہاں کی ہن کنی جلو۔ پاپا، بہوں دیر ہوئی گئی، امی ہوری مڑے کوئی نہیں۔ میں تساں کی آخیا سی نا، امی ہوراں نال جلو۔ میں گیا ساں، می رستے چ انہاں واپس بھیجی دتا۔ تے آخنی تو گھر جل، میں اسنی آں پئی۔ امی جی، شیخ صاحب تساں کوئی ماڑے نال کس طرح کوئی اچی نیوی گل بائی سکنا؟ ویسے پترو، کدے کدے امیر لوک وی مجبور ہوئی کے غریب نے گھر اچھی رہنے۔ امی جی، یہ ممکن نہیں۔ آؤ آؤ شیخ صاحب، میکی پتہ سا تساں ماڑے پچھے پچھے آ رہے سو۔ پر شیخ صاحب، تساں تے بہت بڑے لوک ہی ہو، تساں کی میں بھالاں کتھے؟ اس تے غریب لوک ہاں، ساڑے گھر تے کوئی کرسی بھی نہیں، کوئی صوفہ بھی نہیں۔ تساں جڑا شک نا زہر میکی پلایا، او ماڑی جان چائی کنسی۔ میکی جھوٹ بولنے نی عادت نہیں شیخ صاحب۔ تے پھر دسو، ماڑا پتر کتھے آ؟ میں ہر قیمت دینے واسطے تیار ہاں۔ اے امیر لوکاں نی پرانی عادت ای۔ جدوں او پھسی جانے نا، تے بڑی سو بڑی قیمت ادا کرنے پر تیار ہوئی جانے۔ اللہ نا واسطہ ہے، ماڑا پتر ماڑے نال ملائی چھڈ۔ پترے نال ملنے واسطے اتنے بے صبرے کیوں بھئی؟ پتر تے ماڑا بھی سا، جس کی تساں ترکیلے مارے، ٹھڈے مارے، تے اس کی سٹاں ماریاں نے۔ جے او اس دنیا سو چلا گچھے، تے ہے بیوہ زنانی کتھے جائے؟ خدا نا واسطہ ہے، ماڑی ساری دولت چائی کنو، پر ماڑا پتر بھی موڑی دیو۔ تساں نا پتر شیخ صاحب ماڑے کول ہے۔ میں اس کی ماں بنی تے پالیا، اور میں میں اپنے جگر نے ٹکڑے، جگر نے ٹوٹے نی قیمت نہ منگی سکنی اور نہ ہی میں اس کی بیچی سکنی ہاں۔ میں تساں نال تساں نے بیٹے کی ملانے نا وعدہ تے نہیں سا کیتا، پر ماڑے کول کچھ نشانیاں ہیاں۔ کھلو، میں آنی تکانی ہاں۔ ہاں، انہاں کی غور نال تکو تے پچھانو۔ ہن می پہلے دسو، ماڑا پتر کتھے آ؟ میں تساں نے پیر وی ٹپنے واسطے تیار ہاں۔ تساں نے پترے کی، تساں نے لاڈلے پترے کی جائیداد نی لالچا وچ تساں نی بھین، سکی بھین نجمہ مکی دئی گئی سی۔ قتل کرن لگے سے اس کی۔ اس آکھیا، "تو سانبھ گھنس۔" تے میں اپنے دلا نال لائی تہاڑے پترے کی پالیا۔ او ماڑیے بھینے۔ بھین آکھیا وے۔ تے پھر میں نجمہ بنی نی، تساں نی سکی بھین بنی تے دساں۔ اپنے دلے نی اکھاں کھولی تے تکو، پتر تساں نے سامنے آ۔ امی، آخی سٹو کہ اے جھوٹ ہے۔ اللہ نا واسطہ نے آخی سٹو اے جھوٹ ہے۔ تساں ماڑے پاپیاں نی جوڑی کیاں تروڑنے ہو؟ اپنے دلے نی اکھاں کھولی تے تک، اے تہاڑا پتر۔ امی جی، کیا آخنے ہو؟ میں سمجھی اور سرمایہ دار نا پتر نہ ہوئی سکنا۔ امی جی، آکھو اے جھوٹ ہے۔ ساکی خدا نا واسطہ ہے، آکھو جھوٹ ہے۔ پاپا، تو ہی دس نا لیبو، تو ہی دس نا امی کی۔ میں تساں نا بھرا آں، میں تساں تو بغیر نہ رہی سکنا۔ میں تساں تو بغیر نہ رہی سکنا۔ امی جی، آکھو خدا نا واسطہ ہے، جھوٹ ہے۔ سچ ہے پتر، اے سچ ہے۔ پاپا، تو ہی دس نا۔ سلیم، اماں جو آخنے، انہاں نا حکم منی تے اپنے آپ انہاں نے پیراں پئی جو۔ پئی جو سلیم، پئی جو۔ امی جی، میں تساں تو بغیر نہ رہی سکنا۔ ساکی خدا نا واسطہ ہے۔ ابے نے گلے مل۔ میں تے ابا جی، اک گل تے سنو۔ او جیہڑے تساں اپنے گھر آستین نے سپ پالے ہوئے، انہاں نا کیا بنسی؟ او ہن جیاں جیلاں نی سلاخاں پچھے ہوسن۔ اچھو پہلے۔ اے گھر ہن تساں ساریاں نا ہے۔ اے تکنے کون آیا ای؟ تہاڑا حقیقی بھرا سلیم۔ پاپا سلیم۔ سائقہ بھین۔ پاپا، تساں کی پتہ ہے، ابا کتنے کلے ہوئی گئے سے، ساری حیاتی دکھاں چ گزاری نے۔ ہن میں آ گیا نا، ہن ساریاں پریشانیاں ختم ہوئی گیاں سن۔ سلیم، او میکی دس میں کیا کراں؟ تساں شرم کرو تے ہونے آلے سوہرے نا خیال کرو۔ اساں کی کی بھیس وٹائے یار تیرے ملنے نوں۔ ساری دنیا تو چوری چوری آئے یار تینوں ملنے نوں۔ یار تینوں ملنے نوں۔ اوئے، بیڑا ترے۔